بۇ قېتىمقى لېكسىيەنى بەرگۈچى دوكتور مەمەت ئىمىن ئەپەندى بولىدۇ. ھەممىڭلارنىڭكى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ئورۇنلاشتۇرغان بۇ توردىكى لېكسىيە پائالىيىتىمىزگە ھەممىڭلار خوش كەلدىڭلار. ئاۋۋال دوكتور مەمەت ئەپەندىنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتسەم، مەمەت ئىمىن ئەپەندى 1983-يىلدىن 1985-يىلغىچە لەنجۇدا 2 يىل تېببىي تەييارلىقنى پۈتتۈرگەندىن كېيىن، 1985-يىلدىن 1991-يىلغىچە گۇاڭجۇ جۇڭشەن تېببىي ئۇنىۋېرسىتېتىدا 6 يىل غەربىي تېبابەتنى ئوقۇغان. 1999-يىلى ئامېرىكىنىڭكى نيۇ يورك شەھىرىدىكى كولومبىيە ئۇنىۋېرسىتېتى قارمىقىدىكى تېببىي مەكتەپكە بىلىمگە ئاشۇرۇش كەلگەن بولۇپ، 2004-يىلى شۇ ئۇنىۋېرسىتېتتا دوكتوراتچىلىقىنى پۈتتۈرگەندىن كېيىن، ھازىرغىچە مەكتەپنىڭ قارمىقىدىكى تېببىي تەتقىقات مەركىزىدە نەپەس يوللىرى كېسەللىك بۆلۈمىدە تېببىي تەتقىقات بىلەن شۇغۇللىنىپ كەلمەكتە. دوكتور مەمەت ئەپەندى ئاساسلىقى ھەم سۈنئىي نەپەسلەندۈرۈش، ئاشقازان كىسلاتاسى ۋە نەپەس يولى توسۇلۇپ قېلىپ، ئوكسىگېن يېتىشمەسلىك قاتارلىق ئامىللار كەلتۈرۈپ چىقارغان ئۆپكە زەخمىسى ۋە ئۇنىڭ مېڭە ۋە يۈرەك قان تومۇر كېسەللىكلىرىنى پەيدا قىلىش كۆرسەتكەن تەسىرلىرى جەھەتتە تەتقىقات ئېلىپ بارماقتا. ئەمدى خىتايدىن تارقالغان كورونا ۋىرۇستىن ئىبارەت بۇ ۋابا خەلقىمىزگە ھەممىمىز بىلگەندەك ۋە پۈتۈن دۇنياغا تەھدىت ئېلىپ كېلىۋاتىدۇ. شۇنىڭدىن بېرى ھەم دوكتور مەمەت ئەپەندى بۇ ۋابا توغرىسىدا ئىزچىل ئىزدىنىش ئېلىپ بېرىپ، بۇ ھەقتە خەلقىمىزنى يېڭى ئۇچۇرلار بىلەن تەمىنلەپ كەلمەكتە. ئۇنداق بولسا، بۈگۈنكى بۇ لېكسىيە سوئال-جاۋاب شەكلىدە بولىدۇ. ھەرقانداق سوئالىڭلار بولسا، ماۋۇ ئەگەر قارىساڭلار، چەت دەپ گەپ قىلىشىدىغان بىر يېرى بار، پەستە. شۇنىڭ بېسىپ، شۇ يەردە ئۆزۈڭلارنىڭكى سۆزنى قالدۇرۇپ قويساڭلار بولىدۇ. ئاۋۋال مەمەت ئەپەندى، ئاۋۋال مۇشۇ ۋىرۇس توغرىسىدا، مۇشۇ ۋابا توغرىسىدا ئازراق چۈشەنچە بەرگەن بولسىڭىز. بولىدۇ، رەھمەت. بۈگۈن بۇ مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى بۈگۈنكى بۇ پۇرسەتنى ماڭا بەرگەنلىكىگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئەمدى كۆپىنچىمىزنىڭ خەۋىرى بولغاندىكىدەك، مەن يېقىندىن مۇشۇ بېرى، مۇشۇ بولۇپمۇ بەك ۋابا تارقىغاندىن كېيىن، ۋابا توغرىسىدا خەلقىمىز چۈشەنگۈدەك تىل بىلەن ئىزچىل لېكسىيەلەرنى سۆزلەپ كەلدىم. ئەمدى بۇ ۋابا ھەممىمىزگە، ھەممىمىزنىڭ نورمال ھاياتىغا ئالاھىدە تەھدىت ئېلىپ كەلگەنلىكى ئۈچۈن، ھەممىمىز، مېنىڭچە، ئازدۇر كۆپتۇر خەۋەردار بولۇپ كېلىۋاتىمىز دەپ قارايمەن. ھەم بۇ ۋابانىڭكى تارقىلىش ئورنى ۋۇخەن، بۇ ھەممىمىزگە ئايان، ۋاقتىغا كەلگەن ۋاقتىدا، دەسلەپتە 12-ئاينىڭ بېشى دېگەن بولسا، ھازىر بەزى دوكلاتلاردا 11-ئاي، ھەتتا 9-ئايغا كېتىۋاتىدۇ. مەيلى قاچان پەيدا بولغان بولسۇن، 1-ئايدىن كېيىن بۇ خەلقئاراغا تارقاپ، ھازىر مانا 4-ئاينىڭكى يېرىمىدىن ئاشتى، پۈتۈن دۇنيادىكى يۇقۇملانغۇچىلار، يەنى خىتاينىڭ سىرتىدىكى يۇقۇملانغۇچىلارنىڭ سانى 2 مىليوندىن ئېشىپ، ھازىر نۇرغۇن ئادەملەرنىڭكى ھاياتىغا تەھدىت بولۇۋاتىدۇ. كۆپىنچە دۆلەتلەردە بۇ ۋابا تۈپەيلىدىن ئىنسانلارنى ئۆيدە ئولتۇرۇشقا، ئىشقا بارماسلىققا دەۋەت قىلىۋاتىدۇ. بولۇپمۇ بەك مۇشۇ يەككە تىجارەت بىلەن شۇغۇللىنىدىغان قېرىنداشلار ئۆزىنىڭكى تىجارىتىنىڭ توختاپ قېلىشى ۋە ياكى مۇشۇ خېرىدارلارنىڭ ئازلاپ كېتىشى تۈپەيلىدىن ئۇلار ئىقتىسادىي جەھەتتە ۋە باشقا جەھەتلەردە ئېغىر قىيىنچىلىقلارغا ئۇچراپ كەلمەكتە. بىزنىڭكى مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارمۇ بۇ ۋابانىڭكى ئېغىر زىيىنىغا ئۇچرىدى. ئەمدى بۇ يەردە يالغۇز ھېلىقى كېسەللىك ئەمەس، ئەمدى بۇنىڭ زىيىنى يالغۇز ئىجتىمائىي جەھەتتىمۇ، ئىقتىسادىي جەھەتتىمۇ نۇرغۇن-نۇرغۇن ئاۋارىچىلىقلارنى ئېلىپ كېلىۋاتىدۇ. شۇ سەۋەبتىن ئەمدى خەلقىمىز بۇ ۋابادىن قانداق قۇتۇلۇش، يەنى قانداق بۇ ۋابانىڭ ئۈستىدىن قانداق غالىب كېلىش، ياكى بولمىسا مۇشۇ كەلگۈسى مۇشۇ ۋابا داۋاملاشقان سۈرىچە قانداق بىر چىقىش يولى تېپىش توغرىسىدا كۆپ قېرىنداشلار ئىزدىنىۋاتىدۇ دەپ قارايمەن. بۈگۈنكى بۇ لېكسىيەنىڭ مەقسىتىمۇ ئاساسلىقى ھەمدە بىر قېرىنداشلارغا بىر ئاز تولا ئىدىيە جەھەتتىن بىر ھېلىقى نېمە بېرىش ھەمدە روھىي جەھەتتىن دەستەك، ئىدىيە جەھەتتىن بىر كۆڭۈلدە سان بېرىش. ئەلۋەتتە، بۇ ۋىرۇس ھەمدە تارقىغىلى ناھايىتى قىسقا ۋاقىت، يەنى بىر نەچچە ئاي بولغانلىقى ئۈچۈن، ئىنسانلارغا نىسبەتەن نۇرغۇن، نۇرغۇن بىلىنمىگەن مەسىلىلەر بار، نۇرغۇن، نۇرغۇن سىرلىق ئارقا كۆرۈنۈشلەر بار. ھەمدە نۇرغۇن مۇشۇ كەسىپنىڭ ئىچىدىكى مەيلى دوختۇرلار بولسۇن، تەتقىقاتچىلار بولسۇن، بۇ ۋىرۇس توغرىسىدا، بۇ ۋىرۇسنىڭ كەلگۈسى زىيىنى توغرىسىدا ئىزچىل ئىزدىنىپ، بەزى يېڭى ئۇچۇرلارغا، يېڭى بىلىملەرگە ئېرىشكەن بولسىمۇ، يەنە نۇرغۇنلىغان بىلمىگەن مەسىلىلەر بار. بۈگۈنكى بۇ لېكسىيەنىڭ مەقسىتى پەقەتلا شۇ ئۆزىمىزنىڭكى بىلگەن دائىرىنى ئاساس قىلىپ تۇرۇپ، بىلمىگەنلەرنى ئورتاق مۇزاكىرە قىلىش، ئورتاق ئۆگىنىشتىن ئىبارەت. كۆپتىن كۆپ رەھمەت بەرگەن چۈشەندۈرۈشىڭىز ئۈچۈن. بىز ماۋۇ ئېلاننى چىقارغاندىن كېيىن، مۇشۇ لېكسىيە توغرىلىق بىر قانچە سوئاللارنى قالدۇرۇپ قويغان قېرىنداشلىرىمىز بارتى. شۇلارنىڭ سوئاللىرىنى بىردىن ئوقۇپ ئۆتسەم. ئاندىن ھازىر مانا نەق مەيداندا قاتنىشىۋاتقانلارمۇ بايا دېگەندەك، ھازىر كىرگەنلەرگە قايتىدىن دەپ قويسام، پەستە ماۋۇ چەت دېگەن بىر خەتنى كۆرىسىلەر. شۇنى بېسىپ، سوئالىڭلارنى شۇ يەردە يازساڭلار بولىدۇ. مەن شۇ يەردىن سوئالىڭلارنى تاللاپ ئوقۇپ بېرىمەن. رەھمەت. ئۇنداق بولسا، بىرىنچى سوئال مانداق دەپتۇ. ۋىرۇسنىڭ تارقىلىشىنىڭكى ۋە ياكى ئاستىلىشىنىڭ ھاۋا كىلىماتى ۋە ياكى تېمپېراتۇرا بىلەن مۇناسىۋىتى بارمۇ؟ بۇ خىل قاراشلارنىڭ ئىلمىي ئاساسى نېمە؟ دەپ سورىغان بىر قېرىندىشىمىز. ئەمدى بۇ خىتايدىن تارقىغان بۇ ۋابانى كەلتۈرۈپ چىقارغان ۋىرۇسنى، ئەمدى مۇشۇ ۋىرۇسنى تۈرلەرگە ئايرىش بويىچە كورونا ۋىرۇسى ئائىلىسىگە كىرىدۇ ئەمدى. بۇ كورونا ۋىرۇسى 60-يىللاردا بايقالغان ۋىرۇس بولۇپ، بۇ ۋىرۇسنىڭكى شەكلىگە ئاساسەن يەنە بۇ ھېلىقى پادىشاھنىڭ بېشىغا كىيىدىغان تاجىغا ئوخشاش شەكىلدە بولغانلىقى ئۈچۈن، ئەينى ۋاقتىدا بۇ ۋىرۇسقا كورونا ۋىرۇسى دەپ نام بەرگەنكەن. شۇنىڭدىن ئېتىبارەن بۇ ۋىرۇس ئەمدى بايقالغان، يېڭىدىن بايقالغان ۋىرۇسلار نۇرغۇن-نۇرغۇن بولۇپ، ھازىر ئەمدى ھازىرغىچىلىك نەچچە يۈز كورونا ۋىرۇسى بايقالغان مۇشۇ 60-يىللاردىن باشلاپ. ئۇنىڭ ئىچىدە يەتتە خىلىنىڭكى، مۇشۇ ھازىرقى تارقالغان ۋىرۇس بىلەن قوشۇپ، يەتتە خىلىنىڭكى مۇشۇ ئىنسانلاردا كېسەل پەيدا قىلىدىغانلىقى مەلۇم. بولۇپمۇ بەك ئالدىنقى 2003-يىلدىكى مۇشۇ سارس ۋىرۇسى بىلەن 2012-يىلى ئوتتۇرا شەرققە تارقىغان مېرس ۋىرۇسىنىڭكى بىلەن مۇشۇ ھازىر تارقاۋاتقان مۇشۇ كورونا ۋىرۇس ئارىسىدا ناھايىتى ئوخشاشلىق بار، كۆپ ئوخشاشلىق بار. شۇ سەۋەبتىن ئۇلار ئەمدى مەسىلەنگە، 2003-يىل تارقىدىغىنى 5-ئايلارغا كەلگەن ۋاقتىدا يەنە ھاۋانىڭ ئىسسىشى بىلەن توختاپ قالغان. مېرسمۇ ئۇزۇن داۋاملاشمايدىكەن، توختاپ قالغان. بولۇپمۇ بەك مۇشۇ ھازىر ھېلىقى پەسىللىك تارقاۋاتقان مۇشۇ زۇكامنى كەلتۈرۈپ چىقارغانلىرىمۇ كورونا ۋىرۇسى بولغانلىقى ئۈچۈن، شۇلارغا تەقلىد قىلىپ ئىنسانلار، شۇلارغا تەقلىد قىلىپ، شۇلاردىن چىقارغان يەكۈنگە ئاساسەن، بۇ ۋۇخەندىن تارقىغان بۇ ۋابامۇ بەلكىم ھاۋانىڭ ئىسسىشى بىلەن يوقاپ كېتىشى مۇمكىن دەپ قاراۋاتقانلار بار. لېكىن ئۇنداق بولمايدۇ دەپ قارىغانلارنىڭكى ئاساسلىقى مۇشۇ ئېكۋاتور ئەتراپىغا ئارىلاشقان، جايلاشقان، يەنى ياز بىلەن قىشنىڭكى ھېچقانداق پەرقى بولمايدىغان، مەسىلەن، سىنگاپور، مالايشىيا دېگەندىكىدەك، مۇشۇ ئېكۋاتورنىڭ ئەتراپىغا جايلاشقان نۇرغۇن دۆلەتلەردىكى بۇ ۋىرۇسنىڭ تارقىلىش ئەھۋالىغا قاراپ، بۇ ۋىرۇس بۇرۇنقى مۇشۇ پەسىللىك تارقايدىغان ۋىرۇسلار بىلەن تۈپتىن پەرقلىق، شۇڭا ھاۋانىڭ ئىسسىشى بىلەن يوقاپ كەتمەيدۇ دەپ قارايدىغانلار بار. شۇڭا ئەمدى بۇنىڭكى ئىلمىي ئاساسىغا كەلسەك، ئەمدى بۇ ۋىرۇس بىرى يۇقىرىدا مەن دەپ ئۆتكەندىكىدەك، رېئاللىق بىزگە ئۇنى كۆرسەتمەيۋاتىدۇ. بولۇپمۇ بەك جەنۇبىي نېمىدە، يەر شارىنىڭ جەنۇبىدا بۇ ۋىرۇس تارقىغان ۋاقتىدا دەل ياز ۋاقتى بولغانلىقى ئۈچۈن ئۇلاردىمۇ ئوخشاش تارقىغان. ئەمدى بىز مەسىلەنگە، بىز ئۇ جەنۇبتىكىلەر قىشقا كىرگەن ۋاقتىدا بىز يازغا كىرىشىمىز مۇمكىن. بىز يازغا كىرگەن ۋاقتىدا ئۇلار قىشقا كىرىشى مۇمكىن. شۇڭا بەزىلەرنىڭ ئەندىشىسى مۇشۇ يەر شارىنىڭ شىمالىي ۋە جەنۇبىي قۇتۇبىدا ئوخشىمىغان پەسىللەردە تارقىشى مۇمكىن دەپ قارايدىغانلار بار. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر يېقىندا ئېلان قىلغان بىر تەتقىقات نەتىجىسىگە قارىغان ۋاقتىدا، تەيۋەنلىك تەتقىقاتچىلىقى دەيمەن، بۇ ۋىرۇسنى مۇشۇ 60 سېلسىيە گرادۇستا 1 سائەت تاشلاپ قويغاندىن كېيىن، بىر قىسمىنىڭكى، ھەممىسىنىڭ ئەمەس، بىر قىسمىنىڭكى يەنىلا ئۆزىنى كۆپەيتىش ئىقتىدارىنى ساقلاپ قالغانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. شۇڭا بۇ ۋىرۇس ھاۋانىڭكى ئىسسىشى بىلەن بەلكىم تارقاش جەھەتتە ئازراق ئاستىلىشى مۇمكىن، لېكىن تامامەن يوقاپ كېتىشى ناتايىن. ھازىرقى ئالىملارنىڭ قارىشى مۇشۇنداق ھازىر. كۆپ رەھمەت. ئۇنداق بولسا، ھازىر قارايدىغان بولساق، سانلىق مەلۇماتلاردا بۇ ۋىرۇس ناھايىتى زور دەرىجىدە ئېشىپ بارماقتا. مىسال، ئامېرىكىنىڭكى تۈنۈگۈنكى سانىغا قارىساق، 700 مىڭدىن ئېشىپ كەتتىغۇ دەيمەن، يۇقۇملانغانلارنىڭ سانى. تۈركىيەدىكى سانلىق مەلۇماتلارغا قارىساق، مانا چوڭ دەرىجىدە ئۆزگىرىش بار كۈندىن كۈنگە. ئۇنداق بولسا، بۇ ۋىرۇسنىڭكى تېز تارقىلىشىنىڭ سەۋەبلىرى نېمە ئاساسلىقى؟ شۇنى بىر قېرىندىشىمىز سوراپتۇ. ئەمدى بۇ ۋىرۇسنىڭكى مۇشۇ تېز تارقىلىشىدا ئاساسلىق قىلىدىغان بىر نەچچە قىممەت بارچۇ بۇ يەردە، مۇشۇ يۇقۇملۇق، تارقىلىشچان يۇقۇملۇق كېسەللىكلەرنى ھېسابلاشتا. بىرسى، مۇشۇ ھېلىقى ۋىرۇسنىڭكى كۆپىيىش ئۈچۈن كەتكەن ئىنكۇبەيشن تايم دەيدۇ، مۇشۇ كۆپىيىش ئۈچۈن كەتكەن ۋاقىت ياكى بولمىسا بىمار يۇقۇملىنىپ، مۇشۇ ھېلىقى تۇنجى كېسەل ئالامىتى چىقىشقا كەتكەن ۋاقىت. ئىككىنچىسى، ئانىڭدىن كېيىن مۇشۇ ۋىرۇسنىڭكى بىر ئادەمدىن قانچە ئادەمگە يۇقۇش، يەنى بۇنى بەيسىك رېپروداكتىپ نامبېر دەيدۇ ياكى R0 قىممىتى. ئۈچىنچىسى، ئانىڭدىن كېيىن مۇشۇ ۋىرۇسنىڭكى كۆپىيىشكە كەتكەن كۈن سانى. مەسىلەنگە، بۇ ۋىرۇسنىڭكى ھازىرقى مۇشۇ ئىنكۇبەيشن تايم، يەنى كۆپىيىش ئۈچۈن كەتكەن ۋاقىت، يەنى ئادەم بەدىنىگە كىرىپ، مۇشۇ كېسەل پەيدا قىلغۇچە ۋاقىت 2 كۈندىن 14 كۈن دەپ قارالغان بولسىمۇ، لېكىن ئەڭ ئۇزۇن بولغاندا 28 كۈن بولىدىغانلىقى، بۇ مەزگىللەردە بىمارنىڭكى ھېچقانداق كېسەل ئالامىتى بولمىغانلىقى، ئانىڭدىن باشقا يەنە 25% يۇقۇملانغۇچىلارنىڭكى ھېچقانداق كېسەل ئالامىتىنىڭ بولمايدىغانلىقى، لېكىن بۇلارنىڭكى مۇشۇ كېسەلنى تارقىتىشتا ئالاھىدە رول ئوينايدىغانلىقىنى تەكىتلەۋاتىدۇ. يەنى مۇنداقچە ئېيتقان ۋاقتىدا، ئەگەر بىز بىر ۋىرۇس بىلەن يۇقۇملىنىپ، قىسقا ۋاقىت ئىچىدە ئەگەر كېسەل ئالامىتى بايقالسا، بىز ئۆزىمىزنى دالدىغا ئالىمىز، يەنى بولمىسا ئۆزىمىزنى كارانتىن قىلىمىز ياكى كېسەل دوختۇرغا بېرىپ كېسەل كۆرۈنىمىز. بۇنداق ئادەملەرنىڭكى نورمال پائالىيىتى چەكلەنگەنلىكى ئۈچۈن، ئۇنىڭكى باشقىلارغا كېسەل تارقىتىش پۇرسىتى ئاز بولىدۇ. لېكىن ما كېسەلگە نىسبەتەن بىرى يوشۇرۇن مەزگىلى ئۇزۇن، ئىككىنچىسى ئانىڭدىن كېيىن بۇ كېسەل، بۇ يۇقۇملانغۇچىلارنىڭكى شۇ ھېچقانداق كېسەل ئالامىتى بولمايدىغان شۇ مەزگىللەردىمۇ باشقىلارغا تارقىتىش پۇرسىتى بولغانلىقى ئۈچۈن، ئانىڭدىن كېيىن بۇ ھېلىقى يۇقۇملانغۇچىلارنىڭكى ھەرىكىتى كونترول بولمىغان، يەنى مۇنداقچە ئېيتقان ۋاقتىدا، ئۇلار ئۆزىنى نورمال، ساغلام دەپ ھېسابلىغانلىقى ئۈچۈن تېخىمۇ كۆپ ئىنسانلارغا يۇقۇملاندۇرۇش پۇرسىتى بار دېگەن گەپ. ئىككىنچىسى، بۇنىڭكى R0 قىممىتى ھازىرغا قەدەر بۇنىڭكى 2دىن 4 ئارىلىقىدا بولىدىغانلىقىنى، ئەڭ يۇقىرى دېگەن ۋاقتىدا بەزىلەر 6 دەپ ھېسابلاپ چىققان، يەنى بۇنىڭكى نېمىسىنىڭكى، R0 قىممىتىنىڭكى بۇرۇن تارقىغان سارس يا مېرستىن يۇقىرى ئىكەنلىكى. مۇنداقچە ئېيتقان ۋاقتىدا بۇ نېمە دېگەن گەپ دېسە، مەسىلەن، بىز ئۇنى ئوتتۇرا ھېساب بىلەن R0 قىممىتىنى 3 دېگەن ۋاقتىدا بىر ئادەم ئۈچ ئادەمگە تارقىتالايدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغان ۋاقتىدا، مەسىلەنگە، مۇشۇ بىر نەچچە كۈن ئىچىدە بىر ئادەم ئۈچ ئادەمگە تارقاتسا، ئۈچ ئادەم توققۇز ئادەمگە، توققۇز ئادەم 27، 27نىڭ مۇشۇ ھېلىقى ئىككىنىڭ ئۈچىنچى دەرىجىسى بويىچە ماڭىدۇ دېگەن گەپ. بۇنىڭكى تېز تارقىلىشىنىڭكى يەنە بىر سەۋەبى. ئانىڭدىن كېيىن ئۈچىنچى سەۋەبى دېگەن ۋاقتىدا بۇ ۋىرۇس باشقا كورونا ۋىرۇسلاردىن ئالاھىدە پەرق قىلىنىدىغىنى، بۇ ۋىرۇسنىڭكى ئۈستىدىكى مۇشۇ تاجسىمان شەكىلدىكى شۇ قىسمىنىڭكى ئاقسىلدا مۇشۇ ئىنسانلارنىڭكى ACE2 دېگەن مۇشۇ قوبۇل قىلغۇچى، يەنى رېسېپتور، ACE2 رېسېپتورگە مۇشۇ ھېلىقى ئاشۇنىڭ بىلەن بىرىكىشچانلىقى باشقا كورونا ۋىرۇسىدىن، يەنى 10 ھەسسىدىن يۇقىرى، كۈچلۈك، يەنى بايندىڭ ئەففىنىتى دەيدۇ، 10 ھەسسە كۈچلۈك. مۇنداقچە ئېيتقان ۋاقتىدا، مۇشۇ ئادەم بەدىنىگە كىرگەندىن كېيىن، بۇ شۇ نىشانلاشقان ھۈجەيرىنىڭكى شۇ نېمىسىگە، ھېلىقى رېسېپتور، يەنى قوبۇل قىلغۇچىسى بىلەن ناھايىتى كۈچلۈك بىرىكىپ، شۇ ۋىرۇسنىڭ ئىچىگە، شۇ ھۈجەيرىنىڭكى ئىچىگە كىرىپ، ئۇ يەردە ناھايىتى تېز كۆپىيەلەيدۇ دېگەن گەپ. ئەمدى بىزنىڭكى ئىممۇنىتېت كۈچىمىز بۇنىڭدىن مۇداپىئە كۆرگەن ۋاقتىدا ئاساسلىقى شۇ ھۈجەيرىنىڭ ئىچىگە كىرمىگەن قاننىڭ ئىچىدىكى ئەركىن ۋىرۇسلارنى ئۆلتۈرەلەيدۇ. لېكىن بۇ ۋىرۇسنىڭ ھۈجەيرىگە كىرىش كۈچى ناھايىتى تېز بولغانلىقى، يەنى جاھىل بولغانلىقى ئۈچۈن ئۇنى بەدىنىمىزدىكى تۇغما ئىممۇنىتېت كۈچى ۋاقتىدا تازىلىيالماسلىقى مۇمكىن. شۇنداق بولغان ۋاقتىدا بۇ ۋىرۇسنىڭكى بەدەن ئىچىدە كۆپىيىپ، ئانىڭدىن كېيىن نەپەس يولى ئارقىلىق ياكى بولمىسا چوڭ تەرەت ئارقىلىق مۇھىتقا، تاشقى مۇھىتقا تارقىتىش نىسبىتىمۇ ناھايىتى يۇقىرى دېگەن گەپ. شۇ سەۋەبلەر تۈپەيلىدىن ئەنە يەنە نۇرغۇن تەتقىقات مەزگىلىدىكى، ھېلىقى دەسلەپكى قاراشتىكى نۇرغۇن يەنە ئوخشىمىغان سەۋەبلەر بار. شۇ سەۋەبلەر تۈپەيلىدىن بۇ ۋىرۇسنىڭكى تارقىلىشى بۇرۇنقى سارس ياكى مېرس دېگەنلەردىن ناھايىتى كۆپ ھەسسە تېز بولغان. ئەلۋەتتە، بۇ يەردە ئەمدى دەسلەپكى مەزگىلدىكى مۇشۇ ۋىرۇسقا بولغان چۈشەنچىنىڭكى يېتەرلىك بولماسلىقى ياكى خىتاي ھۆكۈمىتىنىڭ، دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭكى بەزى ئۇچۇرلارنى ۋاقتىدا دۇنياغا ئاشكارىلىماسلىقى سەۋەبىدىن خىتاي سىرتىدىكى نۇرغۇن دۆلەتلەردە بۇ مەمۇرىي جەھەتتىن بۇ ۋىرۇسقا دەسلەپتە يېتەرلىك قارىمىغان، يەنى دەسلەپتە يېتەرلىك تەدبىر ئېلىنمىغان بولغاچقا، بۇ قىسقا ۋاقىت ئىچىدە پۈتۈن دۇنياغا تاراپ كەتكەن. ئەمدى ھازىر ئەمدى بىز ما ستاتىستىكىدا ئېنىقلىنىۋاتقان سانلارنىڭكى كۆپىنچىسى بۇرۇن ئاشۇ 1-ئاي، 2-ئاي، ھەتتا 3-ئايدا توپلىشىپ قالغان سانلار بولۇشى مۇمكىن. چۈنكى مۇشۇ ۋىرۇسنى تەكشۈرۈش جەھەتتىكى تېخنىكىلىق مەسىلىلەر جەھەتتە نۇرغۇن دۆلەتلەر مۇشۇ ھېلىقى ۋىرۇسنى ۋاقتىدا تەكشۈرۈپ، ئۆزىنىڭكى زېمىنىدا قانچىلىك ئادەمنىڭكى يۇقۇملانغانلىقىنى ۋاقتىدا بىلەلمىگەن. ئەمدى تۈنۈگۈنكى مۇشۇ تەبىئەت ژۇرنىلىدا ئېلان قىلغان بىر ماقالىغا قارىغان ۋاقتىدا، كالىفورنىيەدىكى بىر ناھىيەدە، 2 مىليون نوپۇسى بار ناھىيەدە مۇشۇ ئۈچ مىڭ نەچچە يۈز ھېلىقى ئادەمنى، خالىغان ئادەمدىن ئانتىبودىنى تەكشۈرگەن ۋاقتىدا، ھەر 68 ئادەمدە بىر ئادەم يۇقۇملانغان. ئۇ يەردە ئەسلىدە يۇقۇملانغۇچى مۇشۇ ئەنئەنىۋى ئۇسۇل بىلەن رەسمىي يۇقۇملاندى قارىغانلار 1000 ئىكەندۇق، لېكىن ما ئانتىبودىنى تەكشۈرۈش بىلەن 55 مىڭدىن ئارتۇق ئادەم مۇشۇ ۋىرۇس بىلەن يۇقۇملانغان چىقىپتۇ. دېمەك، ئەمدى ھېلىقى مۇشۇ ئەمەلىي سان ھازىرقى مۇشۇ ئامېرىكىدا بايقالغان يەنە 700-800 مىڭ دېگەندىن كەم دېگەندە 50 ھەسسە يۇقىرى دېگەن يەكۈننى چىقىرىپتۇ. ئەلۋەتتە، بۇ يەكۈن تېخى بىراز بالدۇر بولۇشى مۇمكىن. ئۇ پەقەتلا بىر ناھىيەدىن ئۈچ مىڭ نەچچە يۈز ئادەمدىن تەكشۈرۈلگەن سانلىق مەلۇمات. شۇنداقتىمۇ ئامېرىكىدا، مەسىلەن، ھازىر ئەڭ كەم دېگەندە 10 مىليون ئادەمدىن ئېشىپ كەتكەن بولۇشى مۇمكىن. بۇ يالغۇز ئامېرىكىغا ئەمەس، ھەمدە دۇنيانىڭ نۇرغۇن دۆلەتلىرىگە ئوخشاشلا ئوخشاش مەۋجۇت ئەھۋال، يەنى ھېلىقى تەكشۈرۈش ۋە ستاتىستىكا قىلىشتىكى قىيىنچىلىقلار تۈپەيلىدىن نۇرغۇن دۆلەتلەر پەقەتلا دۇنيا سەھىيە تەشكىلاتىغا بىر ۋەزىپە شەكلىدە، لېكىن سانلىق مەلۇماتلارنى، ھەر كۈنلۈك سانلىق مەلۇماتلارنى ئېلان قىلىۋاتىدۇ ئەمدى. بىزمۇ ئۇنى پايدىلىنىش سۈپىتىدە قوللىنىۋاتىمىز، لېكىن ئەمەلىي سان ھازىرقى ساندىن كەم دېگەندە 10 ھەسسە يۇقىرى بولۇش، ئۇ تامامەن مۇمكىن ئەمدى. شۇڭا ھازىر تەكشۈرۈۋاتقانلار پۈتۈنلەي ئاللىبۇرۇن يۇقۇملىنىپ توپلىشىپ قالغان سانلار. ئەگەر بۇ سان، نېمىنى، تەكشۈرگەن ساننى ھەر كۈنى، مەسىلەن، 5-10 ھەسسىدىن ئاشۇرساق، بۇ ھېلىقى نېمە تېخىمۇ كۆپ چىقىشى مۇمكىن. ئەگەر شۇ فرانسىيەنىڭكى نېمىسى قارايدىغان بولساق، 2-3 كۈندە بىر قېتىم ئاشۇ 10 مىڭ، 20 مىڭ ئادەم كۆپىيىپ چىقىدۇچۇ. نورمالدا 2-3 مىڭ بىراقلا ئاشۇ. چۈنكى تەكشۈرۈشنىڭكى سانىنى كۆپەيتكەنسى بۇ سان كۆپ چىقىشى ئېنىق. مەسىلەن، تۈركىيەدە ھازىر تەخمىنەن تەكشۈرگەن ئادەمنىڭ 12 پىرسەنتى پوزىتىپ چىقىۋاتىدۇ. ئەگەر مۇشۇ تەكشۈرگەنلەرنى پۈتۈن تۈركىيە نوپۇسىغا، 80 نەچچە مىليون نوپۇسقا نېمە قىلساق، ئوخشاش دەپ قارىساق، 12% ئادەم تۈركىيەدە يۇقۇملاندى دېگەن گەپ چىقىۋاتىدۇ بۇ يەردە. ئەمەلىيەتتە يۇقۇملانغۇچىلارنىڭ سانى ئۇنداق كۆپ بولمىسىمۇ، لېكىن تەكشۈرگەن ئادەمنىڭ سانىنىڭ چەكلىك بولۇشى تۈپەيلىدىن نۇرغۇن يۇقۇملانغۇچى ۋاقتىدا بايقالمىغان دېگەن يەكۈننى چىقىرىشقا بولىدۇ. رەھمەت. ھازىر نەق مەيداندا قاتنىشىۋاتقان قېرىنداشلىرىمىزمۇ سوئال تاشلاپتۇ ئوتتۇرىغا. دەيدۇ، ۋىرۇس بىلەن يۇقۇملانغان كىشى ساقايغاندىن كېيىن ۋىرۇسقا قارشى ئىممۇنىتېت شەكىللىنەمدۇ؟ ئەگەر ئۇنداق بولسا، ئەگەر ئىممۇنىتېت شەكىللەنمىسە، ئىنسان تەكرار يۇقۇملىنىشى مۇمكىنمۇ؟ ئەمدى ھازىرقى مەۋجۇت بىلىملەرگە قارىغان ۋاقتىدا، يالغۇز بۇ ۋىرۇس ئەمەس، ھەر قانداق ۋىرۇس ئەمدى مۇتلەق كۆپ قىسىم ئەھۋال ئاستىدا ئىممۇنىتېت چوقۇم شەكىللىنىدۇ. ئىممۇنىتېت چوقۇم شەكىللىنىدۇ، لېكىن مەسىلە بۇ يەردە مۇشۇ ئىممۇنىتېت بىلەن مۇشۇ ۋىرۇسنىڭكى كۈچ سىنىشىدا. ئەگەر بىزنىڭ شەكىللەنگەن ئىممۇنىتېتىمىز بۇ ۋىرۇستىن يېڭىپ، غالىب كېلەلىسە، بىزنى چوقۇم قوغداپ قالالايدۇ. ئەگەر بۇ ۋىرۇس بىزنىڭ شەكىللەندۈرگەن ئىممۇنىتېتىمىزدىن كۈچلۈك بولسا، ئۇ ۋاقتىدا بىزنى كېسەل قىلىدۇ دېگەن گەپ. شۇڭا بۇ ۋىرۇسقا نىسبەتەنمۇ بىزنىڭكى بەدىنىمىزدە بىر قېتىم يۇقۇملانغۇدىغاندىن كېيىن شەكىللەنگەن ۋىرۇس چوقۇم بىزنى قوغدىيالىشى كېرەك. ئەگەردە بەدەندە شەكىللەنگەن ۋىرۇس بىزنى قوغدىيالمايدۇ دەپ قارىساق، ئەلۋەتتە بۇ ئېھتىماللىق مەۋجۇت ئەمەس، مەۋجۇت ئەمدى. بۇ خىل ئېھتىماللىق مەۋجۇت. مەسىلەنگە، ئەيدىز كېسىلىدىمۇ شەكىللەنگەن ھېلىقى نېمە، ئىممۇنىتېت كېسەلنى قوغداشقا يەتمەيدۇ دېگەن گەپچۇ بۇ يەردە. ئەگەردە، مەسىلەنگە، بىز ئاشۇنى مۇشۇ ھېلىقى بىزنىڭ تەخمىنىمىزنى توغرا دەپ قارىساق، ئەمدى مۇشۇ ۋىرۇس يۇقۇملىنىپ، ئانتىبودى شەكىللەنگەن ياكى ئىممۇنىتېت شەكىللەنگەندىن كېيىن، بۇ شەكىللەنگەن ئىممۇنىتېت بىزنى قوغدىيالمايدۇ، يەنە قايتا يۇقۇملىنىمىز دەپ قارىساق، ئۇ ۋاقتىدا ۋاكسىنا تەتقىق قىلىشنىڭمۇ ھېچقانداق ئەھمىيىتى قالمايدۇ. ئەمدى ۋاكسىنىنىڭ مەقسىتى نېمە دېگەن ۋاقتىدىمۇ، شۇ بىزدە سۈنئىي ھالدا ئىممۇنىتېت، مۇشۇ ۋىرۇسقا يۇقۇملاندۇرماي، كېسەل قىلماي تۇرۇپ، ئىممۇنىتېت كۈچى پەيدا قىلىش دېمەكتۇر. ئەمدى ھېلىقى ما ۋىرۇس بىلەن يۇقۇملىنىپ، كېسەل بولاپ، ئىممۇنىتېت شەكىللەندۈرۈشمۇ شۇ ئۆزىمىزنى قوغداشنىڭ بىر خىل ئۇسۇلى. شۇڭا بۇغا نىسبەتەن بىزنىڭ بەدىنىمىزدە شەكىللەنگەن ئىممۇنىتېت كۈچى بىزنى قوغدىيالىشى مۇمكىن. ھازىرغا قەدەر ئەمدى مەسىلەنگە مۇشۇ يۇقۇملانغۇچىلارنىڭكى بەدىنىدىن تەكشۈرۈپ چىققان ئانتىبودى، يەنى مۇشۇ بىزنىڭكى ئاداپتىد ئىممۇنىتى دەيدۇ، مۇشۇ كېسەل يۇقۇملانغاندىن كېيىن پەيدا بولغان ئىممۇنىتېتنىڭكى ئاساسلىق بىر قىسمى بولغان مۇشۇ IgGنىڭكى كېسەل ئالامىتى پەيدا بولاپ، تەخمىنەن 16 كۈن ئىچىدە ئەڭ يۇقىرى پەللىگە يېتىدىغانلىقى، ئانىڭدىن كېيىن 28 كۈنگىچىلىك بۇ ئانتىبودىلار بەدىنىمىزدىكى ۋىرۇسنى تازىلاپ يوقىتىدىغانلىقى، ئانىڭدىن كېيىن بۇ ئانتىبودىنىڭ بەدىنىمىزدە خېلى ئۇزۇن مەزگىل ساقلىنىپ قالىدىغانلىقىنى دەۋاتىدۇ. مەسىلەنگە، ئەمدى مۇشۇ سانلىق مەلۇماتنى بىز تۇنجى قېتىملىق مۇشۇ ۋىرۇس بىلەن يۇقۇملانغۇچىدىن ئېلىندى دەپ قارىساق، ئامېرىكىدا بۇ يۇقۇملانغۇچى 1-ئاينىڭكى 22-كۈنىسى بايقالغان. ئۇنىڭدىن ھازىرغا قەدەر، مەسىلەنگە، 3 ئاي بولدى دېگەن گەپ. ئەمدى بىز 3 ئايدىن كېيىن، 6 ئاي، 8 ئاي، 1 يىلدىن كېيىن بۇ بەدەندە شەكىللەنگەن شۇ ئىممۇنىتېت ھازىرقىدەك يۇقىرى سەۋىيەدە ساقلىنىپ قالامدۇ ياكى ئۇنىڭدىن كېيىن بارا-بارا تۆۋەنلەپ يوقاپ كېتەمدۇ؟ ئۇ بىزگە ھازىر نامەلۇم. لېكىن ھازىر ئەمدى بىزنىڭ نېمە قىلىدىغىنىمىز پەقەت ئىشنىڭ ياخشى تەرىپىنى ئويلاپ، ئەگەر بىزنىڭ بەدىنىمىزدە يېتەرلىك ئانتىبودى شەكىللەنگەن ۋاقتىدا بىزنى قوغدىيالىشى مۇمكىن. بىز بۇ ۋىرۇستىن قايتىدىن يۇقۇملىنىشتىن ساقلىنالىشىمىز مۇمكىن دەپ قارايمىز. شۇ سەۋەبتىن نۇرغۇن شىركەتلەر نۇرغۇن پۇل خەجلەپ ۋاكسىنا ئىشلەپچىقىرىشقا تىرىشىۋاتىدۇ. ئەگەر بىزنىڭكى ئالدىدىكى قارىشىمىز ئىنكار قىلىنسا، يەنى مۇشۇ ئىممۇنىتېت كۈچىنىڭكى ھېچقانداق ئەھمىيىتى يوق، ئانتىبودى شەكىللەنسىمۇ ھېچقانداق ئەھمىيىتى يوق، بىزنى قوغدىيالمايدۇ دەپ قارىساق، ئۇ ۋاقتىدا شىركەتلەرنىڭكى نۇرغۇن ۋاقىت، پۇل خەجلەپ ۋاكسىنا ئىشلەپچىقىرىشنىڭكى ھاجىتى قالمايدۇ. شۇڭا ئەمدى بۇنى قىسقارتىپ دېسەم، بۇنىڭغا ئەمدى قوغدىيالىشى مۇمكىن ياكى قوغداشنى ئۈمىد قىلىمىز، لېكىن 100% ئېنىق جاۋاب يوق ئەمدى ھازىرغا قەدەر. جاۋابىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. يەنە بىر نەچچە سوئاللار چۈشۈپتۇ. بۇ ۋىرۇستا يۇقۇملانغان كىشىنىڭ باشقا ئەزالىرىغا، مىسالەن، مېڭىگە دېگەندەك تەسىرى بولامدۇ؟ ئەمدى مۇنداقچۇ، بۇ يەردە ئەمدى بۇ ۋىرۇسنىڭكى نۇرغۇن ھېلىقى ھۇجۇم قىلىدىغان ئورگانلار بار ئەمدى بۇ ۋىرۇس. ھازىرغا قەدەر ھۇجۇم قىلىدىغان ئورگانلار بىرسى ئۆپكە، بىرسى كىچىك ئۈچەي، ئانىڭدىن كېيىن بىرسى جىگەر، بىرسى نېمە؟ بۆرەك ئەمدى. ئاساسلىق ھۇجۇم قىلىدىغان ئورگانلار. بۇنىڭ ئىچىدە مېڭە يوق. لېكىن مۇنداق چۈشىنىشىمىز كېرەكچۇ، بۇ ۋىرۇسنىڭكى ئەڭ بىرىنچى ھۇجۇم قىلىدىغان ئورگان نېمە دېگەن ۋاقتىدا ئۆپكە. ئۆپكە نېمە ئىش قىلىدىغان ئورگان دېگەن ۋاقتىدا، ھاۋادىكى ئوكسىگېننى قوبۇل قىلىپ، بىزنىڭ بەدىنىمىزنى ئوكسىگېن بىلەن تەمىنلەيدىغان ئورگان دېگەن گەپ. بۇ ئوكسىگېن دېگەن نېمە ئىش قىلىدۇ دېگەن ۋاقتىدا، پۈتۈن ھاياتلىقنىڭ مەركىزى. ئەمدى بۇ بەدەندىكى ھەممە ئورگانلارنىڭ ئوكسىگېنگە بولغان ئېھتىياجى قارىغان ۋاقتىدا، مېڭىمىزنىڭكى ئوكسىگېنغا ئېھتىياجى ئەڭ يۇقىرى. مېڭە 5-10 مىنۇتتىن ئارتۇق ۋاقىت ئوكسىگېنگە ئېرىشەلمىسە، مېڭىنىڭكى ئوكسىگېنگە ئېرىشەلمىگەن قىسمى ئۆلىدۇ دېگەن گەپ. مۇنداق ئېيتقان ۋاقتىدا بۇ ۋىرۇس بىزنىڭكى ئۆپكىمىزگە كىرىپ، ئۆپكىدىكى، مۇشۇ ئۆپكە دانچىلىرىنىڭ ئىچىدىكى ھۈجەيرىنى ۋەيران قىلىش ئارقىلىق، ئۇ دانچىلاردا مۇنداق ھېلىقى كولاپس، ھېلىقى ئېچىلىپ تۇرىدىغان ئۆپكە دانچىلىرى يۇمۇلۇپ قالىدۇ. ئانىڭدىن كېيىن ياكى بولمىسا ئۇنىڭ ئىچىگە سۇ توپلىشىپ، ئۆپكىنىڭكى مۇشۇ نەپەسلىنىش، يەنى ئوكسىگېننى قوبۇل قىلىپ، قانغا كىرگۈزۈش ئىقتىدارىغا ئېغىر تەسىر يېتىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئانىڭدىن كېيىن بۇ قان تومۇرى كېڭىيىدىغان ئەھۋال بار. قان تومۇرى كېڭەيگەن ۋاقتىدا قان بېسىمى تۆۋەنلەپ كېتىدۇ. قان بېسىمى تۆۋەنلەپ كەتكەن ۋاقتىدا مېڭە، بۆرەك، جىگەر دېگەندىكىدەك مۇھىم ئورگانلارغا بارىدىغان قان ئازلاپ كېتىدۇ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا بۇ ئوكسىگېننىڭ مىقدارىمۇ تۆۋەنلەپ كېتىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغان ۋاقتىدا بۇنىڭ ئاقىۋىتى نېمە بولىدۇ دېگەن ۋاقتىدا، ئەلۋەتتە مېڭىگىمۇ تەسىر قىلىدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردىكى مېڭىگە تەسىرى ئۇ ۋىرۇسنىڭ مېڭىگە بېرىپ تەسىر قىلىشى ئەمەس، ھېلىقى مۇشۇ ئۆپكىگە تەسىر قىلىش ئارقىلىق ئۆپكىدىكى ئوكسىگېن مىقدارىنى تۆۋەنلىتىپ، شۇ ئوكسىگېن كەملىكتىن، يەنى خايپوكسىيە دېگەن مەسىلە تۈپەيلىدىن بىزنىڭكى مېڭىمىزنى زەخمى قىلىدۇ دېگەن گەپ. رەھمەت. يەنە بىر سوئالغا ئۆتسەك، ۋىرۇسنىڭ داۋاملىق ميۇتېيشندىن ئۆتىدىغانلىقى ۋە ميۇتېيشندىن كېيىن تېخىمۇ ئاز زىيانلىق بولىدىغانلىقى ھەققىدىكى كۆز قاراشلارغا قانداق قارايسىز؟ ۋىرۇستىن قانچە كېيىن يۇقۇملانسا، شۇنچىلىك ئاز تەسىرگە ئۇچرايدۇ دېگەن كۆز قاراشنىڭ قانچىلىك ئاساسى بار دەپ بىر قېرىندىشىمىز سوراپتۇ. ئەمدى بۇ ميۇتېيشن دېگەن نەرسىنىڭكى ئەمدى ھېلىقى مەنىسىدە بۇ ۋىرۇسنىڭكى گېن ئۆزگەرتىشكە قارىتىلغان بولۇپ، بۇ چوقۇم ميۇتېيشن بولغان ۋاقتىدا چوقۇم ئەسكى تەرەپكە قارايدۇ، ماڭىدۇ ياكى ياخشى تەرەپكە ماڭىدۇ دېگەن گەپ چىقمايدۇ. چۈنكى بۇ بىر نېيترال سۆز بولۇپ، بۇ ۋىرۇس ميۇتېيشن بولغاندىن كېيىن تېخىمۇ ئەشەددىيلىشىپ كېتىشى مۇمكىن، ھېلىقى كېسەل پەيدا قىلىش كۈچى تېخىمۇ كۈچىيىپ كېتىشى مۇمكىن، ئازلىشىشى مۇمكىن. مەسىلەن، ۋاكسىنا دېگەن نېمە دېسەك، ئاشۇمۇ شۇ كېسەل قىلىدىغان شۇ ۋاكسىنىنى، كېسەل پەيدا قىلىدىغان شۇ ھېلىقى ۋىرۇسنى ميۇتېيت قىلىپ، يەنى ئۇنىڭ كېسەل پەيدا قىلىدىغان قىسمىنى ئېلىۋېتىپ، ئۇنى كېسەل پەيدا قىلمايدىغان ھالەتكە كىرگۈزۈش دېگەنلىك بولىدۇ. ئەمدى بۇ پەقەتلا ميۇتېيشن دېگەنى بىر ئۆزگىرىش. بۇ ئۆزگىرىش ئەمدى تەبىئىيمۇ بولىدۇ، سۈنئىيمۇ بولىدۇ. يەنى مۇنداق ئېيتقان ۋاقتىدا بۇ ۋىرۇس شۇ ئۆزى ياشاۋاتقان مۇھىتقا ماسلىشىش ئۈچۈن ئۆز-ئۆزىنى ئۆزگەرتەلەيدۇ ۋە ياكى تەجرىبىخانىدا مەلۇم مەقسەتكە يېتىش ئۈچۈن ئۇنى سۈنئىي ئۆزگەرتىدۇ دېگەن گەپ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ ۋىرۇس ئەگەر بۇ ميۇتېيشن ئەمدى تەبىئىي بولغان بولسا، ئۇنىڭكى ئاقىۋىتىنىڭكى يامان بولۇشى مۇمكىن، ياخشى بولۇشى مۇمكىن. لېكىن ھازىر پەن تېخنىكىدىكى مۇشۇ تەتقىقاتچىلارنىڭ ئەندىشە قىلىۋاتقان يېرى، ئەگەر بىر ۋىرۇس ناھايىتى تېز ميۇتېيت، يەنى ئۆزىنى ئۆزگەرتىپ تۇرالايدىغان بولسا، ئۇ ۋاقتىدا بۇ تەتقىقاتچىلارنىڭ بۇ ۋىرۇسقا قارشى ۋاكسىنا ئىشلەپچىقىرىش قىيىن بولىدۇ دېگەن گەپ. چۈنكى بىر ۋىرۇسقا قارشى ۋاكسىنا ئىشلەپچىقىرىش ئۈچۈن نەچچە يىل كېتىدۇ. ئەمدى ھازىر تارقاۋاتقان ۋاباغا نىسبەتەن ئەمدى ئالاھىدە ئەھۋال بولغانلىقى ئۈچۈن نۇرغۇن دۆلەتلەر ھېلىقى تەستىقلاشقا كېرەكلىك بولغان نەرسىلەرنى ئاددىيلاشتۇرۇپ، ناھايىتى قىسقا ۋاقىت ئىچىدە، يەنى 1 يىلدىن 1.5 يىل ئىچىدە كەتكەن ۋاقىت كېتىدۇ دەپ قارىغان بولسىمۇ، ئەمەلىيەتتە بىر ۋاكسىنىنى، مۇۋەپپەقىيەتلىك ۋاكسىنا ئىشلەش ئۈچۈن نەچچە يىل ۋاقىت كېتىدۇ دېگەن گەپ. ئەگەر بۇ ۋىرۇس شۇ ناھايىتى ئاسانلا ئۆزىنى ئۆزگەرتەلەيدىغان بولسا، ۋىرۇسنىڭ ئۆزگىرىشى، نېمە، ۋاكسىنا ئىشلەپچىقىرىش كەتكەن ۋاقىت ۋىرۇسنىڭ ئۆزگىرىشى كەتكەن ۋاقىتتىن ئۇزۇن بولغانلىقى ئۈچۈن، بىر تەتقىقاتچى بىر نەچچە ۋاقىت قىلىپ، ۋاقىت سەرپ قىلىپ بىر ۋاكسىنا ئىشلەپچىقارغان ۋاقتىدا، ئۇ ۋىرۇس ئاللىبۇرۇن ئۆزگىرىپ كەتكەنلىكى ئۈچۈن ئۇ ۋاكسىنا ئىشلىمەيدۇ دېگەن گەپ، مەغلۇپ بولدى دېگەن گەپ. شۇڭا بۇ يەردە بۇ ۋىرۇسنىڭكى ميۇتەيشن بولۇشىدا مۇشۇ تەتقىقاتچىلارنى ئەڭ ئەندىشىگە سالىدىغان نەرسىسى ئۇنىڭكى ياخشى ياكى ئەسكى تەرەپكە ئۆزگىرىشى ئەمەس، بەلكى مۇشۇ نۇرغۇن ئىقتىساد سەرپ قىلىپ، نۇرغۇن ۋاقىت سەرپ قىلىپ ئىجاد قىلغان ۋاكسىنىنىڭكى ئۇ ۋىرۇسقا ئىشلىمەي قېلىپ، بۇ تەتقىقاتنىڭ مەغلۇپ بولۇشى سەۋەبىدىن نېمە بولىدۇ؟ ئاشۇنىڭ يانىدىكى سوئال نېمە ئىدى؟ ئۇنىڭكى ۋىرۇستىن قانچە كېيىن يۇقۇملانسا، شۇنچىلىك ئاز تەسىرگە ئۇچرايدۇ دېگەن كۆز قاراش. ئۇ شەخسىيگە نىسبەتەن ھېچقانداق چوڭ پەرق يوق، لېكىن بىر جەمئىيەتكە نىسبەتەن، بولۇپمۇ بەك دوختۇرخانىغا نىسبەتەن پەرقى بار. چۈنكى ھازىر مەسىلەنگە مۇشۇ ئۆيدە ئولتۇرۇڭلار، سوشال دىستەنسىڭ، يەنى ئىجتىمائىي مۇساپىنى ساقلاڭلار دېيىشتىن مەقسەت ئەمدى ھېلىقى يۇقۇملانغۇچىلارنى ئوخشىمىغان ۋاقىتقا بۆلەش، يەنى بىر قىسىم ئادەملەرنىڭ يۇقۇملىنىش ۋاقتىنى كەينىگە سۈرۈش ئارقىلىق دوختۇرخانىنىڭكى يۈكىنى ئازلىتىش. مىسالەنگە، قىسقا ۋاقىت ئىچىدە نۇرغۇن ئادەم بىر ۋاقىتتىلا يۇقۇملانغان ۋاقتىدا، دوختۇرخانىدىكى كارىۋات، سېسترا، دوختۇرلارنىڭكى سان جەھەتتىكى چەكلىمىسى تۈپەيلىدىن، نۇرغۇنلىغان ساقايتىش ئىمكانىيىتى بولغان كېسەللەرمۇ ساقايماي، ساقايتىشقا پۇرسەت چىقماي ئۆلۈپ كېتىشى مۇمكىن. شۇڭا بۇ نۇقتىدىن ئېيتقان ۋاقتىدا، ھازىر مەيلى ئامېرىكا بولسۇن، ئەنگلىيە بولسۇن، نۇرغۇن دۆلەتلەر مۇشۇ ھېلىقى مۇشۇ نېمىنىڭكى، ئىنسانلارنىڭكى ۋىرۇس بىلەن ئۇچرىشىش، ۋىرۇس بىلەن يۇقۇملىنىش ۋاقتىنى كەينىگە سوزاش ئارقىلىق، ھېلىقى دوختۇرخانىنىڭكى يۈكىنى تۆۋەنلەۋاتىدۇ. ئەمدى شۇ نۇقتىدىن ئېيتقان ۋاقتىدا شەخسىيگە ئالاھىدە پەرق يوق. بىرلا پەرق، ئەگەر يۇقۇملىنىش ۋاقتىنى مۇشۇ ئۈنۈملۈك ۋاكسىنا پەيدا بولغۇچە سوزالىسا، ئۇ ۋاقتىدا بۇ ۋىرۇس بىلەن يۇقۇملىنىپ، بۇ كېسەل گىرىپتار بولمايلا، شۇ ۋاكسىنا چىققان ۋاقتىدا ۋاكسىنا ئۇردۇرۇش ئارقىلىق بۇ ۋابادىن ساقلىنىشى مۇمكىن. لېكىن نورمالدا بالدۇر يۇقۇملىنىش بىلەن كېيىن يۇقۇملىنىشنىڭ ئالاھىدە پەرقى يوق. ئەڭ مۇھىمى، ئەگەر بالدۇر يۇقۇملانسىڭىز، تېخى ھېلىقى ئەندىشىدىن، ھېلىقى قورقۇنچتىن بالدۇر خالىي بولىسىز دېگەن گەپ. مىسالەنگە، ھېلىقى يۇقۇملىنىش قانچە ھېلىقى بالدۇر بولغان رايونلاردا ئۇ يۇقۇملىنىشنىڭ تۆۋەنلىشىمۇ شۇنچە بالدۇر بولىدۇ. مەسىلەن، نيۇ يوركتا، ئامېرىكىدا ئەڭ ئېغىر، ئەڭ دەسلەپتە باشلانغان، بەلكىم بىز توختىغان ۋاقتىدا، ئامېرىكىنىڭكى ھازىر نورمالدا يۇقۇملانغۇچىلار ئاز يەردە قايتىدىن كۆتۈرۈلۈشى مۇمكىن ئەمدى. شۇڭا شەخسىيگە نىسبەتەن ۋاقىتنى كەينىگە سوزاشنىڭكى جىق نېمىسى يوق. لېكىن شۇ رايوندىكى، شۇ دۆلەتتىكى دوختۇرخانا، تېببىي خادىملارنىڭكى يۈكىنى تۆۋەنلىتىشكە پايدىسى بار. رەھمەت. يەنە سوئاللار كۆپىيىۋاتىدۇ. ئەمدى يەنە بىر سوئال. بىنا ئۆيدە ياشاۋاتقان شارائىتتا ھاۋا يولى ئارقىلىق يۇقىدىغان مۇشۇنداق ئەھۋاللار كۆرۈلۈپ باقتىم. كەچۈرۈڭ، مەن مانا مەن يەنە بىر سوئالنى دەۋېتەي. سىزچە بۇ ۋىرۇس قاچانراق ئاخىرلىشىشى مۇمكىن، قاچانراق نورمال ۋەزىيەتكە قايتالايمىز دەپتۇ قېرىندىشىمىز. ئەمدى بۇ ۋىرۇسنىڭكى ئاخىرلىشىشىغا ھېچكىم بىر نەرسە دېيەلمەيدۇ، ئەمدى قاچان ئاخىرلىشىشىغا. لېكىن يالغۇز بۇ ۋىرۇس ئەمەس، پۈتۈن مۇشۇ تارقىلىشچان ھېلىقى ۋىرۇس. ھەتتا مۇشۇ 18-يىللىرى ئىسپانىيەدە تارقىغان ۋىرۇس ھەمدە دۇنيا تارىخىدا ئەڭ جىق ئادەمنىڭ ئۆلۈشىگە، يەنى 50 مىليوندىن 100 مىليونغىچە ئادەمنىڭ ئۆلۈشىگە سەۋەب بولغان ۋىرۇسمۇ ئالدى-كەينى 1-2 يىلدا تۈگىگەن. بۇ ۋىرۇس چوقۇم تۈگەيدۇ. چوقۇم تۈگەيدۇ. لېكىن قاچان تۈگەيدۇ، ئۇنىڭغا بىر نەرسە دېيىشىمىز قىيىن. لېكىن مۇشۇ مەن يۇقىرىدا دەپ ئۆتكەندىكىدەك، يۇقۇملىنىش قانچە بۇرۇن باشلانغان، قانچە ئېغىر بولغان رايوندا بۇ بالدۇر پەسلىشى مۇمكىن ھەمدە پەسلىشى مۇمكىن. لېكىن پۈتۈن دۇنيا مىقياسىدا بۇ ۋىرۇس تەلتۆكۈس يوقاش ئۈچۈن پۈتۈن دۇنيانىڭكى ئاشۇ بۇلۇڭ-پۇچقاقلىرىنىڭ ھەممىسىدە بۇ ۋىرۇس تۈگىشى كېرەك. ئەگەر بىر يەردە ساقلىنىپ قالسا، يەنە قايتىپ كېلىشى مۇمكىن. ئەمدى بۇ يەردە مەن ئالدىنقى سۆزۈمدە دەپ كەلگەن مۇشۇ بەيسىك رېپرودۇكتىپ نامبا دەپ R0 قىممىتى بارچۇ. R0 قىممىتىدە بۇ نېمە دېگۈلۈك دېسە، مەسىلەن، ھازىر بىر ئادەم ئۈچ ئادەمگە يۇقتۇرىدۇ دېگەن گەپ. قاچان ئازلايدۇ دېگەن ۋاقتىدا، مىسالەنگە، بىر رايوننىڭكى نوپۇسىنىڭكى 33 پىرسەنتى يۇقۇملانسا، يۇقۇملانسا دېگەن گەپ چوقۇم كېسەل بولسا دېگەن گەپ ئەمەس. يۇقۇملانسا، بۇ R قىممىتى 1.3 بولۇشنىڭكى، بىر ئادەمنىڭ ئۈچكە تارقىتىشنىڭكى ئەڭ يۇقىرى چېكىگە يەتكەن بولىدۇ. ئەگەر 40 پىرسەنتكە يۇقۇملانغان بولسا، R قىممىتى 3 بولالمايدۇ بۇ ۋاقتىدا. چۈنكى قېلىپ قالغان ئادەم بىر ئادەمنىڭكى ئۈچ ئادەمگە يۇقتۇرۇشىغا يەتمەيدۇ. مەسىلەن، 40 پىرسەنت ئادەم. ئانىڭدىن كېيىن 50 پىرسەنتكە يەتكەن ۋاقتىدا، بىر رايوندىكى ئادەمنىڭ يۇقۇملىنىش دەرىجىسى 50 پىرسەنتكە يەتكەن ۋاقتىدا، بۇ يۇقۇملىنىش بىلەن يۇقۇملانغانلارنىڭكى نىسبىتى 1.1 بولغانلىقى ئۈچۈن، ئۇ ۋاقتىدا R قىممىتى 1گە چۈشۈپ قالىدۇ. 1گە چۈشۈپ قالغان ۋاقتىدا بۇ يۇقۇملىنىش سانى كۆپەيمەيدۇ، ئازلىمايدۇ دېگەن گەپ. ئەگەر R قىممىتى 1دىن تۆۋەن بولغان ۋاقتىدا، يەنى 51 پىرسەنت ئادەم يۇقۇملانغان ۋاقتىدا، 49 پىرسەنت ئادەم يۇقۇملانمىغان ۋاقتىدا، ئۇ ۋاقىتتا تۆۋەنگە قاراپ ماڭىدۇ دېگەن گەپ. شۇڭا مۇنداقچە ئېيتقان ۋاقتىدا، ئەگەردە مۇشۇ ھۆكۈمەتنىڭكى، شەخسلەرنىڭ ئالغان تەدبىرى ئۈنۈملۈك بولماي، يەنى بۇ ۋىرۇسنى توساپ قالالمىغان ۋاقتىدا، ئەڭ ئاخىرىدا بۇ ۋىرۇسنىڭكى يوقىلىشى مۇشۇ ۋىرۇسنىڭ تەبىئىي قانۇنىغا باغلىق بولۇپ قالىدۇ. مۇنداقچە ئېيتقان ۋاقتىدا، مۇشۇ بىزنىڭكى ئالغان تەدبىرلىرىمىز ھەممىسى كېرەكسىز، يەنى ئۈنۈمسىز بولغان ۋاقتىدا، ئەڭ ئاخىرقى نېمە، مۇشۇ بىر جەمئىيەتتە 50 پىرسەنت ئادەمنىڭ يۇقۇملىنىشى بۇ ۋىرۇسنى تۆۋەنگە قارىتىپ ماڭىدۇ. ئانىڭدىن كېيىن 60-70 پىرسەنت ئادەمنىڭ يۇقۇملىنىشى بۇ ۋىرۇسنى يوق قىلالايدۇ دېگەن گەپ. رەھمەت. چۈشىنىشلىك بولدىمۇ، ئۇقمىدىم. بۇ ئەمدى بىراز مۇرەككەپ نەرسە. ئەمدى مۇنداق ئېيتقان ۋاقتىدا، مۇشۇ ھەر قانداق كۈچلۈك ۋىرۇسمۇ ھېچ قانداق تەدبىرسىز، يەنى ھېچ قانداق ھۆكۈمەتنىڭ، شەخسىينىڭ تەدبىرسىزمۇ ئاخىرسىدا مۇشۇ سەۋەبتىن يوقايدۇ دېگەن گەپچۇ بۇ يەردە. ئەمدى بىزنىڭ ئالغان تەدبىرىمىز ھېلىقى ھېچقانداق ئۈنۈم بەرمىگەن تەقدىردىمۇ بۇ ۋىرۇس ھامان يوقايدۇ. لېكىن ئەمدى 1 ئايدا، 2 ئايدا، 3 ئايدا يوقامدۇ، ئۇنىڭغا بىر نەرسە دېيىش مۇمكىن. لېكىن 7-8-ئايدىن باشلاپ بولۇپمۇ بەك ھازىر يۇقۇملىنىش ئېغىر بولغان رايونلاردا جىق ئازاد، بۇ ۋىرۇستىن خالىي بولالىشى مۇمكىن. 7-8-ئايغا بارغان ۋاقىتتا. لېكىن ھېلىقى ھازىر يۇقۇملىنىش ئانچە ئېغىر بولمىغان يەردە، مىسالەنگە ئالساق، تەيۋەن، مەسىلەن، جەنۇبىي كورېيە، ياپون نىڭكى مۇشۇ ھازىر ئەمدى بۇ ۋىرۇسنى كونترول قىلىشتا ئەڭ ئۈنۈملۈك دۆلەت دەپ قارالغان بولسىمۇ، لېكىن ئۇلارنىڭكى مۇشۇ ۋىرۇستىن ساقلىنىش ئۈچۈن ئېلىۋاتقان تەدبىرى ھەرگىز ئامېرىكىدىن، ئىتالىيەدىن نېمە ئەمەس. چۈنكى ئاشۇ تەدبىرنى شۇنداق بوشاتقان ھامان ئۇلاردا يەنە قايتىدىن كۆتۈرۈلۈپ كېتىشى مۇمكىن دېگەن گەپ. چۈنكى بۇ دۆلەتتە ۋىرۇسنىڭ تارقىلىشى ناھايىتى قاتتىق كونترول قىلىنغانلىقى ئۈچۈن بۇ نۇرغۇن خەقتە بۇ ۋىرۇسقا قارشى ھېچقانداق ئىممۇنىتېت شەكىللەنمىگەن. شۇڭا ۋاكسىنا چىقىپ بولغۇچىلىك بۇ دۆلەت شۇ سىياسەتنى ناھايىتى چىڭ ساقلاپ مېڭىش كېرەك، بوشاشتۇرماسلىق كېرەك. ئەگەر شۇنداق بوشاشتۇرغان ھامان ئۇ دۆلەتتە قايتىدىن كۆپىيىدۇ دېگەن گەپچۇ بۇ يەردە. رەھمەت. كېيىن كىرگەن قېرىنداشلىرىمىز قايتىدىن ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭكى بۇ نەق مەيدان لېكسىيەسىگە خوش كەلدىڭلار. ئاۋازنى ئېتىۋېتىشنى ئۇنتۇپ قالماڭلار. ئاندىن بايا سورالماقچى بولغان سوئالنى قېرىندىشىمىز قايتا ئەۋەتىپتۇ. سېنترال AC ئارقىلىق، يەنى ھاۋا تەڭشىگۈچ ئارقىلىق يۇقۇش مۇمكىنچىلىكى بارمۇ؟ مۇشۇنداق ئەھۋال كۆرۈلۈپ باقتىمۇ دەپ. بۇ ھەقتە ئەمدى مۇنداق بىر تەجرىبىلەر بارچۇ. مىسالەنگە، مۇشۇ ھازىر ئەمدى غەرب دۆلەتلىرىدە مۇشۇ ئىجتىمائىي ھېلىقى ئارىلىق ساقلاش مۇسابىقە نېمىسىنى 2 مېتىر دەپ تەشەببۇس قىلىۋاتىدۇ. شۇنى ئىسپاتلاش، شۇنىڭ توغرا خاتالىقىنى ئىسپاتلاش ئۈچۈن بۇلار مۇنداق بىر تەجرىبە قىلغان. مىسالەنگە، مۇشۇ بىر يۇقۇملانغۇچى بار بىر مۇھىتتا مۇشۇ ھاۋا تەڭشىگۈچنى ئاچقان ۋاقتىدا ۋىرۇسنىڭكى شۇ ئۆيدىكى ھېلىقى تارقاش دائىرىسى تېخىمۇ ئۇزۇن بولغان. يەنى بۇ ۋىرۇس شۇ ھاۋا تەڭشىگۈچنى شۇنداق ئاچقاندىن كېيىن، ئەسلىدە مەسىلەنگە شۇ ۋىرۇس بىلەن يۇقۇملانغۇچىنىڭكى 1-2 مېتىر ئەتراپىغا بارالىغان بولسا، ھاۋا تەڭشىگۈچنى ئاچقاندىن كېيىن بۇ ۋىرۇس 4 مېتىردىن 6 مېتىر يەرگە بارالىغان. يەنى مۇنداق ئېيتقان ۋاقتىدا، مۇشۇ مۇھىتتا، مەسىلەنگە، شۇ ئەتراپتا ئەگەردە نېمە بولسا، يۇقۇملانغۇچى بولسا، يەنى شۇ يۇقۇملانغۇچى شۇ يېقىن ئەتراپتا، مەسىلەن، يۆتەلگەن بولسا ياكى چۈشكۈرگەن بولسا، ئۇلاردىن چىققان ۋىرۇس مۇشۇ ھاۋا ئېقىمى ئارقىلىق 4 مېتىردىن 6 مېتىرگە بارالىشى مۇمكىن دەپ قارايدۇ. ئەلۋەتتە، بۇ ئاشۇ بىزنىڭكى ئېغىزىمىزدىن، بۇرنىمىزدىن چىققان مۇشۇ شۆلگەي دانچىلىرى، يەنى تۈكۈرۈك دانچىلىرىنىڭ چوڭ كىچىكلىكى بىلەن مۇناسىۋەتلىك. ئانىڭدىن كېيىن بۇ نورمالدىكى دانچىلار، يەنى 5 مىكرومېتىردىن چوڭ بولغان دانچىلار، بۇلار بەك 100 مىكرومېتىر، 200 مىكرومېتىر بولغان چوڭ دانچىلار، يەنى كۆزىمىز كۆرگۈدەك بولغان دانچىلار ئادەتتە مۇشۇ ھېلىقى يۆتەلگۈچىنىڭكى ئالدىدا، يەنى مۇشۇ ياقىسى ئەتراپىغا، كىيىم ئەتراپىغا ياكى ئالدىدىكى ئۈستەلگە، كومپيۇتېرنىڭكى مۇشۇ كىبوردلىرىغا چۈشىدىغانلىقى مەلۇم ئەمدى. چوڭ مۇشۇ دانچىلىرى. ئانىڭدىن كېيىن بۇنى ئەمدى مۇشۇ دانچىنىڭكى ئەڭ چوڭلۇقى 200 مىكرومېتىر ئۇلاپ مۇشۇ ھېلىقى نورمالدىكى دانچە دېگەننىڭكى 5 مىكرومېتىرغىچىلىك بۇنى نورمال دانچىلار دەپ قارايدۇ. بۇلارنىڭكى بارىدىغان مۇساپىسى ئەڭ يۇقىرى ۋاقتىدا 1 مېتىر ئەتراپىدا بولىدۇ ئەمدى. لېكىن 5 مىكرومېتىردىن تۆۋەن ھېلىقى دانچىلارنى بىز مىكرو دانچىلار دەپ ئاتايدىغان بولۇپ، بۇ دانچىلارنىڭكى مۇساپىسى، بارىدىغان مۇساپىسى بىز ھازىر ھۆكۈمەت دەۋاتقان 2 مېتىردىن يىراق، ئانىڭدىن كېيىن ھاۋادا تۇرالايدىغان ۋاقتىنىڭكى 3 سائەت ئەتراپىدا بولىدىغانلىقى ئېنىقلىنىۋاتىدۇ. مەسىلەن، چوڭ دانچىلار 15-20 مىنۇت قالمايلا كەنزە، 15-20 مىنۇت قالماي، ھەتتا قانچە چوڭ بولسا، شۇنچە تېزلا كەنزە، ئەتراپىمىزغا چۈشكەن بولسا، ئۇ دانچە قانچە كىچىك بولسا، شۇنچە ھاۋادا ئۇزۇن تۇرالايدىغانلىقى، ئانىڭدىن كېيىن يىراققا بارالايدىغانلىقى مەلۇم. ئۇنداق ۋاقتىدا مۇشۇ ئەتراپىمىزدىكى مۇشۇ مۇھىتتا يۇقۇملانغۇچى بولسا، ئۇ تارقاتقان ۋىرۇس ھاۋا ئېقىمى ئارقىلىق ئۆيلەرگە كىرىشى مۇمكىن ئەمدى. بۇ يەردە ھازىرقى نۇرغۇن تەتقىقاتچىلارنىڭكى، ئوخشىمىغان تەتقىقاتچىلارنىڭ چىقارغان نەتىجىسى ئوخشاش ئەمەس. بەزىلەر بولمايدۇ دېسە، بەزىلەر بولىدۇ دەيدۇ. لېكىن بۇ يەردە ھېلىقى بولىدۇ، بولمايدۇ دېگىنى پەقەتلا كۆپ ئەھۋاللارنى كۆزدە تۇتقان بولسا، لېكىن ئايرىملىق، ئايرىم ئەھۋاللاردا، ئالاھىدە ئەھۋاللاردا ھېچكىم بۇنى 100% بولمايدۇ دەپ نېمە قىلالمايدۇ. شۇڭا ھېلىقى بۇ نېمە، مۇشۇ گەپ قىلىشتىن، يۆتىلەشتىن ياكى چۈشكۈرۈشتىن چىققان شۇ شۆلگەي دانچىلىرى، تۈكۈرۈك دانچىلىرى قانچە كىچىك بولسا، ئۇنىڭكى ھاۋادا ساقلىنىش ۋاقتى شۇنچە ئۇزۇن بولىدۇ، ئانىڭدىن كېيىن بارالايدىغان مۇساپە شۇنچە ئۇزۇن بولىدۇ. ھازىر ئەمدى مەسىلەنگە، ۋېلىسىپىتكە مىنىپ ماڭغان بىر ئادەمنىڭكى شۇ ھېلىقى ئېغىزدىن چىققان ۋىرۇسنىڭكى 20 مېتىر ئەتراپىغا تارقالايدىغانلىقى مەلۇم ئەمدى. مۇنداق ئېيتقان ۋاقتىدا بۇ يەردە ھەرىكەت بولغان ياكى ھاۋانىڭ ئېقىمى بۇ ۋىرۇسلارنى، مۇشۇ ھاۋادا 3 سائەتتىن ئارتۇق ساقلىنىپ قالغان ۋىرۇسلارنى ئەتراپتىكى مۇھىتلارغا تارقىتالىشى مۇمكىن دەيدۇ. ھەممىمىز ئەمدى بىلىشىمىز مۇمكىن، بۇ ۋىرۇسنىڭ چوڭلۇقى 100 نانومېتىر، يەنى 0.1 مىكرومېتىر. ئەمدى مۇنداق ئېيتقان ۋاقتىدا، ئاشۇ 5 مىكرومېتىردىن تۆۋەن بولغان مۇشۇ شۆلگەي دانچىلىرى ياكى تۈكۈرۈك دانچىلىرىنىڭ ئىچىدە كەم دېگەندە قانچە بولىدۇ دېگەن ۋاقتىدا، 5 مىكروننىڭ ئىچىدە 50 ۋىرۇس پاتا سىغىدۇ دېگەن گەپچۇ، 50 تال ۋىرۇس سىغىدۇ دېگەن گەپ. بۇ ئۇلارنىڭ مەيلى 5 بولسۇن ياكى 10 بولسۇن، ئادەتتە 100 مىكرومېتىردىن كىچىك بولغان دانچىلارنى بىز نورمالدا كۆزىمىز بىلەن كۆرەلمەيمىز. شۇڭا بۇ ھاۋادىكى مۇشۇنداق ھېلىقى يۇقۇش نىسبىتى گەرچە ھېلىقى چوڭ ھېلىقى شۆلگەي دانچىلىرىنى قولىمىز بىلەن تۇتۇپ يۇقتۇرغاندىكىدەك پۇرسەت ئۇنداق يۇقىرى بولمىسىمۇ، لېكىن پۈتۈنلەي يوق دېگىلى بولمايدۇ. بەلگىلىك، مېنىڭ قارىشىمچە، بەلگىلىك نېمىسى بار، يەنى خەتىرى بار. رەھمەت، مەمتىن ئاكا. سوئاللار كۆپىيىۋاتىدۇ. ھازىر ۋاشىنگتون ۋاقتى سائەت 10دىن 52، تۈركىيە ۋاقتى 5تىن 52 بولدىغۇ دەيمەن. شۇڭا سوئاللار كۆپەيگەن بولغاچقا، ئۇنىڭغا جاۋاب بېرىدىغان ۋاقىتنى ئازراق كونترول قىلساق. بولدى، بولدى. يەنە بىر قېرىندىشىمىز سوراپتۇ، زىققا كېسىلى بار بىرى يۇقۇملىنىپ قالسا، دوختۇرخانىغا بارمىسىمۇ ساقىيالامدۇ؟ نورمال ئانتىۋىرۇس دورىنى ئىشلەتسە كونترول قىلغىلى بولامدۇ؟ بولمايدۇ. ئەمدى ھېلىقى بۇ ھازىرغا قەدەر ئەمدى بۇ ئانتىۋىرۇس دېگەن دورىلارنىڭكى بىر قىسمىنىڭكى، ناھايىتى ئاز بىر قىسمىنىڭكى ئازراق پايدىسى بولىدىغانلىقى، يەنى دەسلەپكى قەدەمدە ئىسپاتلىنىۋاتىدۇ. لېكىن بۇ ئۇلارنىڭكى ھېلىقى قانچىلىك ئۇ كېسەلنىڭكى ئېغىرلاپ كېتىشىنى ياكى يۇقۇملىنىشنىڭ ئالدىنى ئالالايدۇ، بۇ تېخى ئېنىقسىزلىق. شۇڭا يالغۇز زىققا كېسىلى ئەمەس، ھەر قانداق ھېلىقى ئاستا خاراكتېرلىك كېسەل، بولۇپمۇ بەك ئۆپكىدە كېسەل بارلارنىڭكى تەۋەككۈل قىلىشى ياخشى ئەمەس مېنىڭچە. ھەر دائىم شۇ دوختۇر بىلەن ئالاقىلىشىپ، دوختۇرنىڭكى پىكرىنى ئاڭلاپ تۇرۇش كېرەك. ئەگەردە يۇقۇملانغانلىقى چوقۇم ھېلىقى نېمە بولسا، جەزملەشكەن بولسا، مېنىڭچە بۇنداق قېرىنداشلار ئالدىراپ تەۋەككۈل قىلماسلىق كېرەك. چۈنكى بۇ يەردە بۇ بەدەننىڭ ئىممۇنىتېت كۈچىنىڭكى ئۇ ۋىرۇستىن غالىب كېلىش كەلمەسلىكى بىر مەسىلە. ئەڭ مۇھىمى، ئاشۇ بالدۇر بار، بۇرۇن بار كېسەل بىلەن ما ۋىرۇستىن يۇقۇملانغاندىن كېيىن كەلتۈرۈپ چىقارغان زەخمى قوشۇلاپ، ھېلىقى كېسەلنىڭكى، يەنى بىمارنىڭكى ھاياتىغا ئۇشتۇمتۇت تەھدىت ئېلىپ كېلىدىغان ئەھۋال مەۋجۇت. ئەمدى بۇ ۋىرۇس دەسلەپتە باشلانغان ۋاقتىدا ئۆلۈپ كەتكەنلەرنىڭ كۆپىنچىسى مۇشۇ ياشانغانلار دەپ قارىغان بولسىمۇ، لېكىن كېيىن ياشلارنىڭمۇ ئۆلۈپ كېتىۋاتقانلىقى بايقالغان. بۇنىڭ ئاساسلىق سەۋەبى شۇلاردا بۇرۇن بايقالغان ياكى بايقالمىغان ئاستا خاراكتېرلىك كېسەل بارلىقىنىڭكى بارلىقى بىلىنىۋاتىدۇ. شۇڭا مۇشۇ ئۆپكىدە ئاستا خاراكتېرلىك كېسەل بولغان ھەر قانداق قېرىنداشلار ئەگەر بۇ ۋىرۇس بىلەن يۇقۇملانغان ۋاقتىدا چوقۇم سەل قارىماسلىقى، ھەر دائىم دوختۇرى بىلەن ئالاقە قىلىشىپ، ئالاقە قىلىپ، ئۇلارنىڭكى كۆرسەتمىسىنى ئاڭلىشى كېرەك. رەھمەت. يەنە بىر سوئالغا ئۆتسەك، ھازىر ئېبولانىڭ دورىسى بىلەن بۇ كېسەلنىڭكى ساقايغانلىقىنى سۆزلىنىۋاتىدۇ. بۇنى قىسقىچە ئىزاھلاپ ئۆتەمسىز؟ ئەمدى بۇ دورا ئامېرىكىنىڭكى بىر دورىسى بولۇپ، بۇ دورا رەسمىي FDA تەرىپىدىن تەستىقلانغان بىر دورا ئەمەس. ئەينى ۋاقتىدىمۇ بۇ دورا بىر ھېلىقى مۇشۇ ھېلىقى كلىنىكال ترايال، يەنى كلىنىكال سىناق مەزگىلىدە بولغانلىقى ئۈچۈن، ئانىڭدىن كېيىن سىناق مەزگىلىدە بولۇپ، بۇ ئېبولانىڭكى ئەينى ۋاقتىدىكى ئۆلۈپ كېتىش نىسبىتى 90 پىرسەنتكە يەتكەنلىكى ئۈچۈن، يەنى بۇ باشقا ئىنسانلارنىڭ ھاياتىنى قۇتقۇزىدىغان باشقا ئامال بولمىغانلىقى ئۈچۈن، ئەينى ۋاقتىدا بۇنى بىر سىناق تەرىقىسىدە ئېبولاغا ئىشلەتكەن. لېكىن ئۇ دورا ئەمدى قانچىلىك پايدا قىلدى، پايدا قىلدى دەپ قارايدىغانلارمۇ بار، لېكىن ئەڭ ئاخىرىدا يەنىلا بۇ ئېبولاغا گىرىپتار بولغان ئادەمنىڭكى 90 پىرسەنتى ئۆلۈپ كەتكەن ئەمدى. 10 پىرسەنتى ساقايغان، 10 پىرسەنتىنىڭكى زادى ئۆزىنىڭ ئىممۇنىتېت كۈچىگە تايىنىپ ساقايدىمۇ، بۇ دورىغا تايىنىپ ساقايدىمۇ، ھازىرغا قەدەر بۇنىڭغا بىر ئېنىق نېمە يوق، چۈنكى بۇ دورا رەسمىي تەستىق قىلىنىپ، كەڭ كۆلەمدە ئىشلىتىلگەن دورا ئەمەس. ئەمەلىيەتتە، قانچە ئادەمنىڭ يۇقۇملىنىپ، قانچە ئادەمنىڭ يۇقۇملانغانلىقىنى بىلمىگەنلىكى ئۈچۈن، بۇ ماسكا تاقاشنى تەشەببۇس قىلىش مېنىڭچە توغرا. قاندا دېگەن ۋاقتىدا، بۇ ماسكا يۇقۇملانغۇچىنىڭكى ئېغىزىدىن چىققان ۋىرۇسلارنىڭكى بارالايدىغان مۇساپىسىنى توساپ قالالايدۇ. مەسىلەن، بىز يۆتەلگەن ۋاقتىدا ياكى چۈشكۈرگەن ۋاقتىدا، بۇ ئاغزىمىزدىن چىققان ۋىرۇس ھاۋاغا تارقىيالماي، شۇ ماسكىدا توپلىشىپ قالىدۇ دېگەن گەپ. بۇ نۇقتىدىن ئېيتقان ۋاقتىدا، بۇ ماسكىنىڭكى ۋىرۇسنىڭ تارقىشىنى تىزگىنلەشتە ئالاھىدە ئەھمىيىتى بار. بۇ پەقەتلا كېسەل بولغۇچى ياكى يۇقۇملانغۇچىلارنىڭكى باشقىلارغا تارقىتىش نۇقتىئى نەزىرىدىن 100%، بۇنىڭدا ھېچكىم ئۇنىڭغا ئوخشىمىغان قاراشتا يوق. بۇ 100% ھېلىقى ۋىرۇسنىڭ تارقىلىشتا تىزگىنلەش نېمىسى بار. ئامېرىكا، ياۋروپانىڭكى ئۆتكۈزگەن ئەڭ چوڭ خاتالىقى، بىزدە بۇ ۋىرۇس يۇققانلا ناھايىتى ئاز، ناھايىتى چەكلىك، شۇڭا مۇتلەق كۆپ ئادەمنىڭكى ماسكا تاقىشىنىڭ ھاجىتى يوق دېگەن يەكۈننى بەك بالدۇر چىقارغانلىقى ئۈچۈن خاتالاشتى. ئەمەلىيەتتە، نۇرغۇن كېسەللەرنىڭكى، يەنى نۇرغۇن يۇقۇملانغۇچىلارنىڭكى كېسەل ئالامىتى بولمىغانلىقى ئۈچۈن ھەم ئۇلار دەل ۋاقتىدا تەكشۈرۈلۈپ، كارانتىن قىلىنمىغانلىقى ئۈچۈن، ئامېرىكا، ياۋروپادا بۇ ۋىرۇس ناھايىتى تېز تارقاپ كەتتى. ئەكسىنچە، بۇ ماسكا تاقاشنى تەشەببۇس قىلغان سىنگاپور، ياپونىيە، كورېيە، تەيۋەن دېگەندەك دۆلەتلەردە بۇنىڭكى يۇقۇشى ياۋروپا، ئامېرىكىدەك تېز بولمىدى. شۇڭا بۇنى پايدىسى بار، پايدىسى يوق دېگەن گەپنى مېنىڭچە ئىككىگە بۆلەپ، ئايرىم-ئايرىم دېيىش كېرەك. ھازىرقى ئەھۋالدا مەيلى ئامېرىكىدا بولسۇن، مەيلى ياۋروپادا بولسۇن، يۇقۇملىنىش نىسبىتى ناھايىتى يۇقىرى بولغانلىقى ئۈچۈن، مېنىڭچە ماسكا تاقاشنىڭكى زۆرۈرىيىتى بار، ئەھمىيىتى بار. بۇ ھېلىقى ساق ئادەمنىڭ ئۆزىنى قوغداش ئۈچۈنلا ئەمەس، بەلكى مۇشۇ يۇقۇملانغۇچىلارنىڭكى، بولۇپمۇ بەك ئۆزىنىڭ يۇقۇملانغۇچىلىقىنى بىلمىگەن ئادەملەرنىڭكى ئەتراپقا ۋىرۇس تارقىتىشنى تىزگىنلەش ئۈچۈن ماسكىنىڭ چوقۇم ئەھمىيىتى بار. كۆپ رەھمەت. بىر نەچچە قولنى كۆتۈرگەن قېرىنداشلارنى كۆردۈم. سوئالىڭلار بولسا يازما شەكىلدە ئەۋەتسەڭلار، مەن يەنە ئوقۇپ بېرىمەن. رەھمەت. يەنە بىر سوئال. ئوخشىمىغان ئىرق ۋە ئوخشىمىغان قان سىستېمىسىغا قارىتا يۇقۇش ئەھۋاللىرى ھەققىدە پەرق بارمۇ دەپ بايا سوئال سورىغان قېرىندىشىمىز سوراپتۇ بۇنى. مەسىلەن، قارا تەنلىكنى ئاساس قىلغان ئافرىقىدا ياكى ياۋروپا قان سىستېمىغا قارىتا يۇقۇملىنىش ئەھۋالىدا پەرق بارمۇ؟ ھازىرغا قەدەر بۇنىڭغا پەرق بارلىقىغا ئىسپات يوق. ئەمدى ئامېرىكىدىمۇ مۇشۇ يۇقۇملانغۇچىلارنىڭ، بولۇپمۇ بەك ئۆلۈپ كەتكەنلەرنىڭ نىسبىتى شۇ رايوندىكى قارا تەنلىكلەرنىڭكى نوپۇس نىسبىتىدىن خېلىلا يۇقىرىكەن. بولۇپمۇ بەك مۇشۇ شىكاگو، مىشىگەن، لۇئىزىئانا دېگەن شتاتلاردا مۇشۇ ھېلىقى ئۆلۈپ كەتكەنلەرنىڭكى ئىچىدىكى قارىلارنىڭ نىسبىتى شۇ يەردىكى قارا تەنلىكلەرنىڭ نوپۇسىدىن بىر ھەسسىدەك ئاشتاق يۇقىرى ئەھۋال باركەن. بۇلارنىڭكى سەۋەبىنى مۇشۇ تەتقىقاتچىلار، ھەتتا مۇشۇ قارا تەنلىكلەرنىڭ ئىچىدىن چىققان مۇتەخەسسىسلەر ئانالىز قىلىپ، بۇ قارىلاردا بۇ كېسەلنى، قارا تەنلىكلەردە بۇ كېسەلنى ھېلىقى قارا تەنلىك بولمىغان، يەنى ئامېرىكىدا ئۆزىدىن باشقىلارنىڭ ھەممىسىنى ئاق تەنلىك دەپ قارىغانلىقى ئۈچۈن، بۇ كېسەل قارا تەنلىك بىلەن مۇناسىۋىتى يوق كېسەل، ئاق تەنلىكلەرنىڭ كېسىلى دەپ قارىغانلىقى ئۈچۈن ئۇلار ئۆزىنى مۇداپىئە قىلىشتا ئالاھىدە سەل قارىغانكەن. شۇڭا بۇ ۋىرۇسنىڭكى، بۇ ۋابانىڭكى قارا تەنلىكلەر ئىچىدە ئامېرىكىدىكى يۇقۇملىنىش، ياۋروپا، ئامېرىكىدىكى يۇقۇملىنىش ئەھۋالى باشقا مىللەتلەردىن ئالاھىدە يۇقىرى بولغان. لېكىن مۇشۇ ئىرقىي نۇقتىدىن ئېيتقان ۋاقتىدا چوقۇم قارا تەنلىكلەردە يۇقۇش ئېغىر بولىدۇ دەيدىغانغا بىر ئىلمىي ئاساس يوق. ئەمدى تۈركىيەدىكى كۆپىنچە قېرىنداشلارنىڭ خەۋىرى بولغاندىكىدەك، تۈركىيەدىكى بىر دوكتور ئەپەندىممۇ ھاياجانلىنىپ كېتىپ، ھېسسىياتىغا تايىنىپ، بۇ ۋىرۇس تۈرك گېنىدىكى ئىنسانلارغا چېقىلمايدۇ دەپ بىر نەرسىلەرنى ئېلان قىلىپ يۈرگەنتى نېمىدە. لېكىن ھازىرغا قەدەر بۇ ۋىرۇسنىڭكى ئىرق نېمىسىگە چېتىشلىق ئالاھىدە بىر نېمە يوق. لېكىن جىنس پەرقى بارلىقى ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. يەنى بۇ ۋىرۇس بىلەن يۇقۇملانغۇچىلارنىڭ ئىچىدە ئەرلەرنىڭ نىسبىتى ئاياللارنىڭ نىسبىتىدىن يۇقىرى. لېكىن ئەمما نېمە تەرەپتە، ئىرق تەرىپىدە تېخى ھازىرغا قەدەر رەسمىي ئىلمىي يوسۇندا ئىسپاتلانغان بىر نەرسە يوق. رەھمەت. بۇ ۋىرۇسنىڭ ھايۋاندىن ئىنسانغا يۇققان ۋىرۇس بولماستىن، لابوراتورىيەدە گېنى ئۆزگەرتىلىش بىر ۋىرۇس بولۇش ئېھتىمالى بارلىقى ئوتتۇرىغا قويۇلدى يېقىندا. ھازىرقى تەكشۈرۈشلەرگە قارىغاندا، ئەمدى بۇنىڭ راست بولۇش ئېھتىماللىقى يۇقىرىمۇ؟ ئەمدى بۇ مۇنداق گەپچۇ بۇ يەردە. ھېلىقى مەيلى ئۇ لابوراتورىيەدە بولسۇن ياكى ھايۋاندا بولسۇن، ئۇ ئادەمگە يۇققان بولسۇن، ئەمدى بۇنىڭكى ئەسلى مەنبەسى ھېلىقى نېمە ئەمدى؟ شەپەرەڭ ئەمدى. ئەسلى مەنبەسى شەپەرەڭ. بۇ يەردە ئېنىقسىز بولغان نەرسە مۇشۇ شەپەرەڭدىن ئادەمگە بىۋاسىتە يۇققان ئەمەس بۇ ئەمدى. لېكىن مۇشۇ ۋىرۇس، شەپەرەڭدىن بولغان بۇ ۋىرۇس ئەمدى نەچچە مىليون يىل شەپەرەڭنىڭ ئۈستىدە مەۋجۇت بولغان ۋىرۇس نېمە ئۈچۈن ھازىر ئادەمگە يۇقىدۇ دېگەن ۋاقتىدا، بۇ ئوتتۇرىلىقتا بىر ۋاسىتە بار ئەمدى بۇ يەردە. بۇ ۋاسىتە ئەمدى نىڭكى شۇ ۋۇخەن تەجرىبىخانا بولۇشنىڭ ئېھتىماللىقى ناھايىتى يۇقىرى ئەمدى. بۇ يەردە يەنە بىر ئېنىق بولمىغان مەسىلە، بۇ ۋىرۇسنى شۇ ۋۇخەندىكى تەجرىبىخانا بىر بىيوخىمىيە سۈپىتىدە قەستەنلىك بىلەن تارقاتقانمۇ ياكى تاسادىپىيلىق بىلەن تارقىغانمۇ؟ بۇ ھازىر تالاش-تارتىش قىلىۋاتقان مۇھىم مەسىلىنىڭ بىرسى. لېكىن بۇ ۋىرۇسنىڭكى ۋۇخەندە ئۇزۇندىن بۇيان تەتقىقات قىلىنىپ كېلىۋاتقان ياكى تەتقىقات ئوبيېكتى بولۇۋاتقانلىقى بۇ مەلۇم. چۈنكى بۇ ۋۇخەندىكى بۇ ۋىرۇسنىڭكى مۇشۇ P4 تەجرىبىخانىنىڭ ئاساسلىق خىزمىتىمۇ شۇ، مۇشۇ كورونا ۋىرۇسنى تەتقىق قىلىش. يەنى بۇ ئالاھىدە سىر ئەمەس. بۇ سىر ئەمەس. مۇشۇ تەتقىقات قىلىش جەريانىدا بۇلار بۇ ۋىرۇستا بىر ئۆزگەرتىش كىرگۈزۈپ، ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ دېگەندىكىدەك شۇ تەتقىقات قىلىش جەريانىدا بىر بىخەستەلىك بىلەن ياكى مەسئۇلىيەتسىزلىك بىلەن ياكى تاسادىپىي ۋەقە بىلەن بۇ ۋىرۇس سىرتقا تاراپ كەتكەنمۇ ياكى قەستەنلىك، يەنى مۇشۇ بىيولوگىيەلىك ئۇرۇش مەقسىتىدە قەستەن تارقاتقانمۇ؟ بۇنىڭغا نىسبەتەن سىياسىي جەھەتتىن ھەر خىل كۆز قاراشلار مەۋجۇت، لېكىن ئىلمىي جەھەتتىن ئېنىق بىر ئىسپاتلايدىغان بىر نەرسە تېخى مەۋجۇت ئەمەس. كۆپ رەھمەت. ئاخىرقى سوئال بولسا، بىر ئىككى سوئال چۈشتى يەنە، بولدى. بۇ ۋىرۇسنىڭ تەجرىبىخانىدا ئىجاد قىلىنغان ياكى تەبىئىي پەيدا بولغانلىقىنى قانداق ئىسپاتلاپ چىققىلى بولىدۇ دەپ، مەن بايىقى ئۈستى سوئالنىڭكى ئاخىرى بولسا كېرەك. ئەمدى بۇ سوئالغا ئابىياتىمۇ جاۋاب بەرگەنتىم. ئەمدى بۇنىڭكى ئاندىن كېيىن بىۋاسىتە ئىسپاتى ئاشۇ خىتاينىڭ ئۆزىنىڭ قولىدا، تەجرىبىخانىنىڭ قولىدا بىۋاسىتە ئىسپاتى. ئەمدى باشقىلارنىڭ قىلالايدىغىنى پەقەتلا ۋاسىتىلىق ئىسپات. ئەمدى بۇ يەردە ئېنىق بولغان نەرسە، بۇ ۋىرۇسنىڭكى گېن ئالاھىدىلىكى ئېنىق. ئەمدى بۇ ۋىرۇسنىڭكى 30 مىڭ ھېلىقى ئامىنو ئەسىد گۇرۇپپىسىدىن تەشكىل تاپقانلىقىمۇ ئېنىق. بۇ ۋىرۇسنى شۇ گېن ئالاھىدىلىكىگە قاراپ، شۋېتسارىيەدىكى ئالىملار ئوخشاش ۋىرۇسنى ياساپ چىقتى ئەمدى، كوپىيە قىلىپچۇ، بۇنى ياساپ چىقتى تەجرىبىخانىدا. بۇلار ئېنىق ئەمدى. لېكىن ئۇنىڭكى قۇرۇلمىسىغا قاراپ، ھازىر ئەمدى ھېلىقى شەپەرەڭدىن ئېلىنغان، مۇشۇ يۈننەندىن چىققان بىر شەپەرەڭدىن ئېلىنغان ۋىرۇس بىلەن بۇ ۋىرۇسنىڭكى گېن ئالاھىدىلىكىدە 96% ئوخشاشلىق باركەن. شۇڭا شۇ سەۋەبتىن بۇ ۋىرۇسنىڭكى ئەسلى كېلىش مەنبەسىنىڭ شەپەرەڭ ئىكەنلىكىنى دەۋاتىدۇ. ئەمدى بۇ شەپەرەڭ بۇ ئادەمگە تارقاش جەريانىدا ئارىلىقتا 4% ئۆزگىرىش بولغان. بۇ ئۆزگىرىشنى تەجرىبىخانىدا قىلدىمۇ ياكى ئۆزى تەبىئىي يۈز بەردىمۇ؟ بۇلاردا بىراز تالاش-تارتىش بار. ئاندىن كېيىن بەزى ئالىملار بۇ ئارىلىقىغا، بۇ شەپەرەڭ بىلەن ئادەمنىڭ ئارىلىقىغا پەنگولىن دېگەن ھايۋاننى قويۇۋاتىدۇ. چۈنكى بۇ ۋىرۇس، شۇ شەپەرەڭدىن چىققان شۇ كورونا ۋىرۇسى پەنگولىننىڭ بەدىنىگە كىرگەن ۋاقتىدا 3% ئۆزگىرىش پەيدا بولاپ، مۇشۇ ھازىر تاراۋاتقان ۋىرۇس بىلەن 99% ئوخشاشلىق بولغان. شۇڭا بۇ يەردە مۇشۇ شەپەرەڭدىن چىققان شۇ ۋىرۇس ئادەمگە تارقاش جەريانىدا پەنگولىن دېگەن ھايۋاندا ئۆزگىرىش پەيدا بولاپ، ئەسلىدىكى ئادەمگە يۇقمايدىغان ھالەتتىن ئادەمگە يۇقىدىغان ھالەتكە ئۆزگەرگەن دەپ قارايدىغانلار بار. لېكىن ئۇنىڭغا قايىل بولمايدىغانلار، ئەگەر شۇنداق بولسا، نېمە ئۈچۈن بۇ پەنگولىندىكى ۋىرۇس بىلەن ھازىرقى ۋىرۇس 100% ئوخشىمايدۇ دەيدىغان سوئاللارنى قويغانلار بار. شۇڭا بۇ يەردىكى نېمە، بۇ سوئالغا نىسبەتەن جاۋاب، ئەگەردە بۇنى شۇ ناھايىتى ئاسانلا ئىسپاتلىغىلى بولىدىغان بولسا، بۇنچىلىك جىق تالاش-تارتىش بولمىغان بولاتتى. شۇڭا مېنىڭ قارىشىمچە، بەلگىلىك تېخنىكىلىق قىيىنچىلىق بولسا كېرەك. ئەمدى بۇ يەردىكى بۇ ئەڭ چوڭ گۇمان قىلىدىغان مەسىلە، يەنە بۇ ۋۇخەندىكى تەجرىبىخانىدىن گۇمان قىلىدىغان بىر مەسىلە، ئۇلار نېمىنى، نۇرغۇن رېئاللىقلارنى، پاكىتلارنى يوشۇرغان، خەلقئارانىڭكى ئارىلىشىشىغا يول قويمىغان. شۇڭا بۇ يەردە بىر يامان غەرەزنىڭكى يوشۇرۇلغانلىقى، شۇ سەۋەبتىن ۋۇخەندىكى P4 تەجرىبىخانىنىڭكى ئەڭ يۇقىرى گۇماندا ئىكەنلىكى ئوتتۇرىغا چىقماقتا. لېكىن ئىلمىي نۇقتىدىن 100% ئىسپاتلانغىنى يوق. ئەگەر ئۇنداق ئىسپاتلاش ئاسان بولغان بولسا، مېنىڭچە، بۇ پەن-تېخنىكا ئىلمىي مۇشۇ تەتقىقات نېمىسىدىمۇ ئۇنچىلىك جىق ھېلىقى ئوخشىمىغان كۆز قاراشلار، ئوخشىمىغان ماقالىلەر ئوتتۇرىغا كەلمەس ئىدى دەپ قارايمەن. شۇڭا ھازىرغىچىلىك ئەمدى 100% ماۋۇ مۇنداقكەن، ماۋۇ ئۇنداق ئەمەسكەن دېگەن ئۇنداق بىر ئىلمىي ماقالىنى مەن كۆرمىدىم. رەھمەت. لېكسىيە ھازىر 1 سائەتتىن ئارتۇق بولدى، داۋاملىشىۋاتىدۇ. سائەت بىزنىڭ ۋاشىنگتوندا سەھەر ۋاقتى 11دىن 23، تۈركىيەدە سائەت 7لەر بولدىغۇ دەپ ئويلايمەن. لېكسىيەنى بىر 7 مىنۇت ئىچىدە، يەنى 11:30دا ئاخىرلاشتۇرساق دېگەن پىكىردىمەن. ئۇنداق بولسا، قېرىنداشلارنىڭ يەنە سوئالى بولسا، ئاخىرقى بىر ئىككى سوئال بولسا، سوئالنى ئالىمىز. ئۇندىن كېيىن لېكسىيەنى ئاخىرلاشتۇرىمىز. ماۋۇ ئەمدى رەسمىي كەسپىي توغرىسىدىكى سوئال ئەمەسكەن، لېكىن سىلىنىڭكى ئۆزلىرىنىڭ كۆز قاراشلىرىنى سوراپتۇ. بىر سوئال، ھازىر خىتايدىن باشقا كۆپلىگەن دۆلەتلەر بۇ ۋىرۇس بىلەن كۈرەش قىلىۋاتىدۇ. خىتاي بولسا ئالدىنى ئالدۇق دەۋاتىدۇ. بېيجىڭ ۋە شاڭخەي قاتارلىق چوڭ شەھەرلەرگىمۇ تارقىماپتۇ. سىزچە بۇ خىتاينىڭ قەستەن ۋىرۇسنى دۇنياغا تارقىتىپ، دۇنيا ئىقتىسادىنى چۆكتۈرۈش غەرىزى بارلىقىنىڭ ئىسپاتى بولالامدۇ؟ ئاندىن بۇ ۋىرۇس مەزگىلى تۈگىگەندىن كېيىن، نورماللاشقاندىن كېيىن قانداق بىر دۇنيا ۋەزىيىتى بارلىققا كېلىشى مۇمكىن؟ ئەمدى بۇنىڭغا ئەمدى ھېلىقى سىياسىي نۇقتىدىن ئوخشاش، ئوخشىمىغان قاراش بار، لېكىن ئۇنىڭكى خىتاي ھۆكۈمىتىنىڭكى كۆڭلىدە نېمە ئويلىغانلىقىنى ئۆزى بىلىدۇ، بىز بىلىپ كەتمەيمىز. لېكىن ئۇنىڭكى كەلتۈرگەن ئاقىۋىتى، يەنى نەتىجىسىگە قارايدىغان بولساق، ھەقىقەتەنمۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ شۇنداق بىر غەرىزى بارلىقىنى كۆرۈۋېلىشقا بولىدۇ. چۈنكى بۇ ۋىرۇسنىڭكى ئوتتۇرىغا چىقىش مەزگىلى، مەيلى بىزنىڭكى مۇشۇ داۋا نۇقتىسىنى ئېيتساقمۇ ياكى بولمىسا ئامېرىكا بىلەن خىتاي ئارىسىدىكى ئىقتىسادىي ئۇرۇشنىڭكى ئەھۋالىدىن قارىغان ۋاقتىدىمۇ، ناھايىتى ھېلىقى پىلانلىق ئوتتۇرىغا چىققاندەكلا كۆرۈنىدۇ. چۈنكى بۇ ۋىرۇسنىڭكى چىقىشى بىلەن ئامېرىكا خىتاي ئوتتۇرىسىدىكى بۇ ئىقتىسادىي كۈرەشمۇ بىر تەرەپكە قايرىلىپ قالدى، ئۇرۇشمۇ. ئانىڭدىن كېيىن بىزنىڭكى خەلقئارادا تونۇلۇۋاتقان مەسىلىمىزمۇ خەلقئارانىڭ نەزىرىدىن چۈشۈپ قالدى. شۇ نۇقتىلاردىن ئېيتقان ۋاقتىدىمۇ، خىتايدا مەيلى قانچىلىك ئادەمنىڭ ئۆلۈشىدىن قەتئىينەزەر، بۇ دۇنيا سىياسەت نۇقتىسىدىن ئېيتقان ۋاقتىدا دۇنيانىڭكى دىققىتىنى باشقا تەرەپكە بۇرمىلاپ، ئامېرىكا، ياۋروپا قاتارلىق نۇرغۇن دۆلەتلەرنىڭكى ئىقتىسادىغا ئېغىر، ئېغىر زىيان-زەخمەت ئەكېلىۋاتىدۇ. بۇ بىر رېئاللىق. شۇڭا ئۇنىڭكى غەرىزىنىڭكى، ئەسلى غەرىزىنىڭكى، كۆڭلىدىكى غەرىزىنىڭكى نېمە بولۇشى ئۆزىگە ئايان، لېكىن ئۇنىڭ كەلتۈرۈپ چىقارغان نەتىجىسى شۇنى ئىسپاتلاپ بېرىۋاتىدۇ ھازىر ئەمدى. بۇ خىتايدا بۇ كېسەل كونترول قىلدى دېگىنى يالغان، لېكىن خىتاي نېمە راست دېگەن ۋاقتىدا، خىتاي بۇ كېسەلنىڭكى ماھىيىتىگە نىسبەتەن ئەڭ بۇرۇن تونۇشقا ئېرىشتى. يەنى مۇنداقچە ئېيتقان ۋاقتىدا، بۇ كېسەلگە نىسبەتەن قېرىندىشىمىز نېمىسىنى ئۆچۈرۈۋەتكەن بولسا. ۋاقىتلىق ئۆچۈرۈپ تۇرساڭلار. نېمە راست دېگەن ۋاقتىدا، خىتاي، بۇ ۋىرۇس خىتايدا ئەڭ بۇرۇن تارقىغانلىقى ئۈچۈن، خىتاينىڭكى بۇ ۋىرۇسقا بولغان تونۇشى غەرب دۇنيادىن بۇرۇن بولدى. تونۇشى بۇرۇن بولدى. دېمەك، بۇ يەردە نېمە دېمەكچى دېسىڭىز، بۇ ۋىرۇسقا ھازىرغا قەدەر مەيلى نېمە بولسۇن، ئامېرىكا بولسۇن، ئەنگلىيە بولسۇن، ئۆلۈپ كېتىش ئېھتىمالى بولغان بىر قىسىم كېسەللىككە نىسبەتەن ھېچقانداق چارە قوللىنالمايۋاتىدۇ. مەسىلەن، ئىتالىيەنىڭمۇ مۇشۇ ئۆلۈش نىسبىتى ھازىر 13%، ئىتالىيە، نېمىنىڭ، ئەنگلىيەنىڭمۇ 13%. بولۇپمۇ بەك ICUغا كىرگەن كېسەللەرنىڭكى مۇتلەق كۆپ قىسمى ئۆلۈپ كېتىۋاتىدۇ. ئەمدى ساقايغان كېسەللەر، ئاساسەن يەڭگىل كېسەللەر ياكى بولمىسا ئالاھىدە ھېلىقى بىر قۇتقۇزۇش ئارقىلىق ساقايتقان كېسەللەر ئەمەس ئەمدى. كۆپ قىسمى مۇشۇ قانچە ئېغىر بولاپ، ئاشۇ ناھايىتى يۈكسەك بەدەل تۆلەپ قۇتقازغان كېسەللەرنىڭ كۆپ قىسمى قۇتۇلماي ئۆلۈپ كېتىۋاتىدۇ. ئەمدى بۇ نۇقتىدىن ئېيتقان ۋاقتىدا، مېنىڭچە خىتاي ھۆكۈمىتى بۇ كېسەلنىڭكى ماھىيىتىنى، يەنى بۇ كېسەلگە نىسبەتەن ئالاھىدە بىر تەدبىر قوللىنالمايدىغانلىقىنى، ئاخىرىدا ئۆلىدىغانلارنىڭ يەنە ئۆلىدىغانلىقىنى، ساقىيدىغانلارنىڭمۇ داۋالىمىسىمۇ يەنە ساقىيدىغانلىقىدەك بىر قانۇنىيەتنى تونۇپ يەتتى دەپ قارايمەن. شۇ سەۋەبتىن بىز كونترول قىلدۇق دېگەن ھېلىقى ئۇقۇمنى خەققە سىڭدۈرۈش ئارقىلىق ئىشلەپچىقىرىشنى ئەسلىگە كەلتۈرۈۋاتىدۇ. لېكىن شاڭخەي بىلەن بېيجىڭنى مەيلى ھازىر بولسۇن، مەيلى بۇرۇن بولسۇن، ناھايىتى نۇقتىلىق كونترول قىلىۋاتىدۇ. ئانىڭدىن كېيىن بۇ شاڭخەي بېيجىڭدىن ئۆزىنىڭكى ھېلىقى نوپۇسىدىكى ئادەملەرنى سىرتقا چىقىپ قايتىپ كەلگەن بولسا، 2 ھەپتە ئايرىم تۇتىدىغان سىياسەت ھازىرمۇ باركەن. ئانىڭدىن كېيىن سىرتنىڭ ئادەملىرىنى ئاساسەن كىرگۈزمەيدىكەن. لېكىن بۇ كېسەلنىڭكى مۇشۇ ئىككى شەھەردىن باشقا يەردىكى تارقىلىشى بىزدىن جىق پەرقلىق ئەمەس دەپ قارايمەن. چۈنكى ئۇلار پەقەتلا شۇنى ئېنىق دىياگنوز قويۇپ، بۇرۇنقىدەك، بىرىنچى ئاي، ئىككىنچى ئايدىكىدەك ئېنىق دىياگنوز قويۇپ، ستاتىستىكىغا كىرگۈزمىگەنلا يېرى بار. ئۇنداق بولغاندا قانداق ئەھۋال بولىدۇ دېگەن ۋاقتىدا، يەنى نورمالدا 90%تىن ئارتۇق ئادەم يۇقۇملىنىپ ساقىيدۇ. ئۆلۈپ كەتكەنلەر يا 5-6% ئادەم ئۆلۈپ كېتىشى مۇمكىن. ئەڭ ئاخىرىدا بۇ جەمئىيەتتىكى مۇتلەق كۆپ ئادەم يۇقۇملانغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن ھەممە ئادەمنىڭ بۇ كېسەلگە نىسبەتەن ئىممۇنىتېتى شەكىللىنىپ، بۇ كېسەلنىڭ بۇ جەمئىيەتكە تارقىلىشى ئۆزلۈكىدىن كونترول بولىدىغان گەپ. بۇ نۇقتىنى مېنىڭچە خىتاي تونۇپ يەتتى. شۇنىڭ بىلەن بۇ كېسەلگە نىسبەتەن ئالاھىدە كۈچەپ تەدبىر ئېلىنىشتىن ۋاز كەچكەن بولۇشى مۇمكىن دەپ قارايمەن. رەھمەت. قېرىنداشلار يەنە ئارقىدىن ئۈچ-تۆت سوئالنى بىراقلا ئەۋەتتى. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بىز 11:30دە ئاخىرلاشتۇرۇشنى توغرا تاپقانتۇق. يەنە 5 مىنۇت ۋاقىتلىرىنى بېرەلەمدۇ ئۇنداق بولسا بىزگە؟ بولدى، بولدى، بولدى. مۇھىم سوئالنىڭ بىر نەچچىسى باركەن، يەنى ئۆزىمىزنىڭ قېرىنداشلار بىلەن مۇناسىۋەتلىك. بىر، بۇ ۋىرۇسنىڭ ھامىلىدار ئاياللارغا بولغان تەسىرى نورمال ئىنسانلارغا قارىغاندا پەرقلىنەمدۇ؟ ھامىلىدار ئاياللار قايسى جەھەتلەردە بەكرەك دىققەت قىلىشى كېرەك؟ ئەمدى مېنىڭچە، ھېلىقى پەرقلىنىدىغانلىقىنى ئائىت دوكلاتلار بار. چۈنكى بۇ ئىككى خىل ئەھۋالنى ھازىر مۇشۇ دوكلات قىلغاننى كۆردۈم. بىرسى مۇشۇ بالىنىڭكى تۇغۇلىدىغان ۋاقتىنى ئالدىغا سۈرۈۋېتىش ئېھتىمالى باركەن. يەنى مەسىلەن، نورمالدا 40 ھەپتە بولغان بولسا، بىر نەچچە ھەپتە ئالدىغا سۈرۈۋېتىش، ھەتتا بالا تېخى رەسمىي، تولۇق ھېلىقى ۋاقتى كەلمەي تۇغۇلۇپ قېلىش ئېھتىمالىنى كەلتۈرۈپ چىقىرىشى مۇمكىن دەيدۇ. ئانا ئىككىنچىسى، تۇغۇت جەريانىدا مۇشۇ ھېلىقى تۇغۇتنى قىيىنلاشتۇرۇۋاتىدىغان، يەنى تۇغۇت جەريانىدىكى بالا بىلەن ئاپىغا بەلگىلىك تەھدىت ئېلىپ كېلىش ئېھتىمالى بار دەپ قارىلىۋاتىدۇ. ئەمدى ئەلۋەتتە، ھازىر ئەمدى مەيلى ئېغىر ئاياق بولسۇن، مەيلى ئېغىر ئاياق بولمىسۇن، ھەممە ئادەم مېنىڭچە ئېلىشقا تېگىشلىك تەدبىرلەرنىڭكى ھەممىسىنى ئېلىۋاتىدۇ. ئامال بار بۇ ۋىرۇستىن ساقلىناي دەپ ئۈمىد قىلىۋاتىدۇ دەپ قارايمەن. ھېچكىمنىڭكى بۇ ۋىرۇس بىلەن يۇقۇملانغۇسى يوق. شۇڭا ئەگەردە ئەمدى مەيلى ئېغىر ئاياق بولسۇن ياكى بولمىسۇن، مېنىڭچە ھەممەيلەن ئەڭ يۇقىرى دەرىجىدىكى تىرىشچانلىقىمىزنى كۆرسىتىپ، بۇنىڭدىن مۇداپىئەلىنىشىمىز كېرەك. ئېغىر بولغانلار تېخىمۇ شۇنداق قىلىش كېرەك، چۈنكى مەن يۇقىرىدا دەپ ئۆتكەندىكىدەك، بۇ ئىككى خىل يامان ئاقىۋەتنى كەلتۈرۈش ئېھتىماللىقى باركەن بۇنىڭ نېمىسىدە. ئەلۋەتتە، بۇ شۇ ھېلىقى ئاپىدىن بالىغا يۇقۇش ئەھۋالىغا كەلگەن ۋاقتىدا، بۇنىڭغا ئوخشىمىغان قاراشلار بار. چۈنكى بالىنىڭكى نېمىسىدە، ھەمبىرىنىڭكى ئىچىدە ناھايىتى كۈچلۈك بىر سۈزگۈچ بولاپ، ئاپىدىكى نۇرغۇن كېسەل پەيدا قىلغۇچى ئامىللارنى بالىنىڭ قېنىغا ئۆتكۈزمەيدىغان ئاشۇنداق تەبىئىي توسالغۇ بار نېمىدە. شۇڭا كۆپىنچە ۋىرۇسلارنىڭكى بالىغا بىۋاسىتە يۇقمايدىغانلىقى، ئەگەر يۇقۇش ئېھتىمالى بولۇپ قالسا، پەقەتلا تۇغۇت جەريانىدا ياكى تۇغۇتتىن كېيىن بالا بىلەن ئاپىنىڭكى يېقىن ئۇچرىشىش سەۋەبىدىن يۇقىدىغانلىقى مەلۇم. ئەلۋەتتە، بۇ ۋىرۇس ئەمدى يېڭى ۋىرۇس بولغانلىقى ئۈچۈن، نۇرغۇن جەھەتتە تېخى تەتقىقاتچىلارنىڭ دىققىتىنى قوزغىمىغان يېڭى مەسىلە بولۇشى مۇمكىن. ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن بەلكىم نۇرغۇنلىغان بىلىنمىگەن نەرسىلەرنى بىلەلىشىمىز مۇمكىن. لېكىن ھازىرقى نېمىدە، شۇ مەن يۇقىرىدا دەپ ئۆتكەندىكىدەك، ئىككى خىل خەتەرلىك ئامىلى مەۋجۇت. رەھمەت. ئاخىرىدا بىر ئىككى سوئال قېلىپ قالدى. ئەمدى بۇنىڭدىن كېيىن قايتا سوئال ئالمايمەن، قېرىنداشلار، تەكلىپ. لېكىن سوئالىڭلار بولسا، كېيىن يەنە بىزگە قالدۇرۇپ قويساڭلار، كېلەر قېتىمقى لېكسىيەلەردە بىز ئۇنى ئىزاھلاپ ئۆتسەك بولىدۇ. ھازىر گەرچە ئۆيدىن چىقماي تۇرۇۋاتقان بولساقمۇ، سىرتتىن يېمەك-ئىچمەك، لازىمەتلىك سېتىۋېلىش ياكى ئەكەلدۈرۈشتىن ساقلىنىپ ياشىيالمايمىز. يەنى ئەكەلدۈرگەن نەرسىلەردە يۇقۇملانغۇچىلارنىڭ ۋىرۇس ساقلىنىپ قالغان بولۇشىدىن خالىي بولالمايمىز. بۇ توغرىسىدا قانداق ئۈنۈملۈك تەدبىر قوللىنالايمىز؟ دەپ بىر قېرىندىشىمىز سورىدى. ئەمدى بۇ ھېلىقى ئەڭ جىق ئادەم قىزىققان بىر سوئال. بۇ سوئالنى سورىغانلارنى خېلى جىق ئۇچراتتىم. ئەمدى بۇ يەردە كۆپىنچە تەتقىقاتچىلارنىڭكى بۇ يېمەك-ئىچمەكتىن يۇقمايدىغانلىقىنى دەۋاتقان بولسىمۇ، يەنى بۇ ۋىرۇس ھېلىقى يېمەك-ئىچمەك ياكى ھەزىم قىلىش يولىدىن يۇقۇش ئېھتىمالى ناھايىتى تۆۋەن دەۋاتقان بولسىمۇ، لېكىن بەزى تەتقىقاتچىلار يۇقۇملانغۇچىلارنىڭكى چوڭ تەرىتىدىن بۇ ۋىرۇسنى بايقىغان. يەنى بەزىلىرى بۇ ۋىرۇسنىڭكى كىچىك ئۈچەيگە تەسىر كۆرسىتىپ، ئىچ سۈرۈكنى پەيدا قىلىدىغانلىقى مەلۇم ھازىر ئەمدى. شۇڭا بۇ يەردە ئەمدى ھېچقانداق نەرسە 100% مۇتلەق بولمايدۇ. ئەمدى بولۇپمۇ بەك بىر ئادەمنىڭكى شۇنىڭغا نىسبەتەن ئەندىشىسى پەيدا بولغان ۋاقتىدا، ئۇنىڭكى راست تەھدىت پەيدا قىلىش قىلماسلىقى بىر مەسىلە. ئەڭ مۇھىمى شۇ ئادەمگە بەلگىلىك روھىي جەھەتتىكى بېسىم، ئەندىشە، ۋەھىمە پەيدا قىلىشى مۇمكىن. شۇ نۇقتىدىن ئەمدى بۇنىڭدىن خالىي بولۇش ئۈچۈن، مەن قېرىنداشلارغا تۆۋەندىكىدەك بىر نەچچە نەرسىنى تەۋسىيە قىلىمەن. بۇ ۋىرۇسنىڭكى ھازىر ئەمدى مۇشۇ 70 گرادۇس ئىسسىقلىققا بەرداشت بېرەلمەيدىغانلىقى مەلۇم، 70 گرادۇس. مەسىلەن، ئۆيدە دۇخوۋكا بار قېرىنداشلار بولۇپ قالسا، ئاشۇ نېمىنى، مەسىلەنگە، ئاشۇ دۇخوۋكىغا سېلىپ، 70 گرادۇستا، ئۇ 70 گرادۇس ھەم بەك يۇقىرى تېمپېراتۇرا ئەمەس، ھېلىقى، مەسىلەنگە، ئادەتتىكى ھېلىقى نېمىلەرنىمۇ بەك قول كۆيگۈدەك قىزىتىۋەتمەيدۇ ھەم 70 گرادۇستا. 70 گرادۇستا يېرىم سائەتتىن ئارتۇق قويۇۋەتسە، بىخەتەر بولىدىغانلىقىنى تەكىتلەۋاتىدۇ. چۈنكى 70 گرادۇستا ئاقسىل ئاسان قاتىدۇ، يەنى قاتىدۇ دېگىنى ئەمدى ئىلمىي نۇقتىدىن ئېيتقان ۋاقتىدا دېنەيچە دەيمىز، تەبىئىي ئىقتىدارىنى يوقىتىدۇ دېگەن گەپ. مەسىلەن، 70 گرادۇستا قويغان تۇخۇمنى بىز ھېلىقى چۈجە چىقىرىشقا باسساق، چۈجە چىقمايدۇ ئۇنىڭدىن. چۈنكى ئۇ پۈتۈنلەي ئۆلدى دېگەن گەپ. ھەم بۇ ۋىرۇسنىڭمۇ ئاساسلىق تەركىبى ئاقسىل بولغانلىقى ئۈچۈن 70 گرادۇستا يېرىم سائەتتە ئاساسەن ۋەيران بولىدىغانلىقى مەلۇم. مەيلى خەت-چەك بولامدۇ ياكى باشقا نەرسە بولسا، ئەگەر ئاۋارىچىلىق كۆرمىسەك، شۇ دۇخوۋكىغا سېلىپ، 70 گرادۇس يېرىم سائەتتە قويۇۋەتسەك، بىخەتەر ھالەتكە كېلىشى مۇمكىن. ئۇنىڭدىن باشقا، ئەگەردە، مەسىلەنگە، سىرتتىن كەلگەن مۇشۇ ھېلىقى يېمەك-ئىچمەك ياكى خەت-چەك، باشقا نەرسىلەرنىڭكى قاپچۇقىغا گۇمانىمىز بولۇپ قالسا، ئۇ نېمىدىن، شۇ سىرتتىن ئەكىرگەندىن كېيىن قاپچۇقلىرىنىڭ ھەممىسىنى دەرھاللا ھەركىمىزگە تاشلاپ، ئانىڭدىن كېيىن قولىمىزنى پاكىزلا يۇيۇۋەتسەك، ئۇمۇ بىر خىل ئۇسۇل. ئانىڭدىن كېيىن 70 پىرسەنتلىك ئىسپىرت، ئىسپىرتنى مۇشۇ، ئەگەر ئىسپىرت چاچقىلى بولىدىغان نەرسىلەر بولۇپ قالسا، ئىسپىرت چېچىشمۇ ئۇمۇ مەسىلىنى ھەل قىلىشنىڭكى بىر ئۇسۇلى. ئانىڭدىن كېيىن بەزىلەر، بۇلارمۇ بەك تورلاردا تەشۋىق قىلىۋاتقان UV نۇرى دەيدۇ، UV نۇرى. ھازىر مۇشۇ ئىجتىمائىي تاراتقۇلاردا رېكلاما شۇنداق جىق بولۇپ كېتىپتۇ. بىر قاپچۇقتەكلاكىن نېمىنىڭ قول تېلېفونىنى سېلىپلاكىنزە، ئاشۇ UV نۇر بىلەنلاكىنزە دېزىنفېكسىيە قىلدى دەيدۇ. ئەمدى ئۇنى تەتقىقاتچىلارنىڭكى قارىشىچە، ئۇنىڭ ھېچقانداق ئەھمىيىتى يوقكەن، چۈنكى بۇ ۋىرۇسنى ئۆلتۈرەلەيدىغان UV لايت، دوختۇرخانىدا ئىشلىتىدىغان ناھايىتى كۈچلۈك UV لايت نۇرى بولاپ، بۇنىڭكى ئادەتتە ئادەمنىڭكى كۆزىگە ئالاھىدە زەخمىسى بولغانلىقى ئۈچۈن، يەنى كۆزنى قارىغۇ قىلىش ئېھتىمالى بولغانلىقى ئۈچۈن، بۇ خىلدىكى UV لايتنى نورمالدا بازاردا تاۋار شەكلىدە سېتىش ئادەتتە چەكلەنگەن. شۇڭا ئۇنىڭكى ئالاھىدە ئەھمىيىتى بولماسلىقى مۇمكىن، لېكىن ئاشۇ دۇخوپكىدا 70 گرادۇس، ئانىڭدىن كېيىن ئىسپىرت چېچىش، ئانىڭدىن كېيىن شۇ ئەڭ نېمە، ئەڭ ئاددىي ئۇسۇل ئەمدى شۇ يۇيۇش ئېھتىمالى بولغان نەرسىلەرنى شۇ سوپۇنلاپلاكىن ياكى بولمىسا سۇ بىلەن بىر نەچچە مىنۇت يۇيۇۋېتىش ئەمدى. ئۇنداق قىلغان ۋاقتىدا خەتەرلىك ئامىللارنى خېلى جىق نىسبەتتە تۆۋەنلەتكىلى بولۇشى مۇمكىن. رەھمەت. ئاخىرقى قالغان سوئالنى بىراقلا ئىككىسىنى يىغىنچاقلاپ بېرىلى دەي. بىر قېرىندىشىمىز سوراپتۇ، ۋىرۇس تارقىلىشى بىلەنلا ھەممە ئادەم ماسكا غېمىدە قالسا، بۇ غەرب دۇنياسى نېمىشقا تازىلىق ھەققىدە شۇنچە ئېتىبار بېرىدۇ دەپ. يەنە بىرسىگە ئاندىن ۋىرۇس ھازىر پەقەت ئىممۇنىتېت كۈچى ئاجىز كىشىلەردە ئەمدى ئۆلۈش نىسبىتى يۇقىرى بولۇۋاتىدۇ ۋىرۇسنىڭ. ياشلارغا ۋە بالىلارغا يۇققان تەقدىردىمۇ ئالامىتى كۆرۈنمەيدىكەن. ئەگەر ۋىرۇس تەرەققىي قىلدۇرۇلسا، گېن ئۆزگەرتىپ، ياشلارنىمۇ ئۆلتۈرۈش نىسبىتى يۇقىرىلاش ئېھتىمالى بولامدۇ؟ شۇ ئەڭ ئاخىرقى سوئال. ئەمدى تازىلىق قەغىزى ئىشىغا كەلسەك، ئەمدى جىق ئادەملەر بۇ شۇ روھىي جەھەتتىكى نېمىدىن بولغان دەپ قارايدىكەن ئەمدى. ئۇنىڭغا ئەمدى بەزىلەر بەلكىم بۇ تازىلىق قەغىزىنى ئىشلەيدىغان خام ماتېرىياللارنىڭكى كۆپ قىسمى خىتايدىن كەلگەن بولغاچقا، مەيلى ياۋروپادا، ئامېرىكىدا ياكى ئاۋسترالىيەدە بولۇپ قالسا، خىتايدىن كەلگەن بولغاچقا، بۇ ئۆزئارا ھېلىقى سودا سېتىق ياكى نېمىلەرنى، باردى كەلدىنى چەكلەش، كونترول قىلىش نەتىجىسىدە بۇ خام ماتېرىياللار كەممەسلىكى، ئانىڭدىن كېيىن تازىلىق قەغىزى جىددىي بولۇشى مۇمكىن دەپ قارايدىغانلار بار ئوخشايدۇ. لېكىن ئۇنىڭغا ئەمدى ئىلمىي نېمە سەۋەبتىن شۇنداق جىددىيچىلىك بولغانلىقى ئۇ نامەلۇم. لېكىن يېقىن خەۋەرلەردىن قارىغان ۋاقتىدا ئاۋسترالىيەدە نۇرغۇن ئادەملەر ئۆيلىرىگە بېسىۋالغان تازىلىق قەغەزلىرىنى ئاپىرىپ ياندۇرۇشقا ئىنتىلىۋاتقان ئىشلار باركەن. مېنىڭچە بۇ بىر ھېچقانداق ئاساسى يوق بىر ئەخمىقانە بىر نېمە. ئەمدى ئىككىنچى سوئالغا كەلسەك، ئەمدى بۇ ئۆزگىرىش دېگەن ۋاقتىدا مەن دەسلەپتىمۇ ھېلىقى سۆزلەپ ئۆتكەن بۇ ۋىرۇسنىڭكى ئۆزگىرىشى تەبىئىيمۇ بولىدۇ، ئىنسانلار تەرىپىدىنمۇ ئۆزگەرتىلىدۇ، ئانىڭدىن كېيىن ياخشى تەرەپكىمۇ ئۆزگىرىشى مۇمكىن، يامان تەرەپكىمۇ ئۆزگىرىشى مۇمكىن. ئەمدى بۇنى، ئەمدى ۋىرۇس تەتقىقاتى تەرەققىي قىلغان دۆلەتلەرنىڭ ھەممىسىدە مەۋجۇت. ئەمدى بۇنى مونوپول قىلغىلى بولامدۇ دېگەن ۋاقتىدا بولىدۇ. لېكىن ئىنسانلارنىڭكى ھەممە نەرسە ئىنسانلارنىڭ كونتروللۇقىدا بولۇپ كېتىشى ناتايىن، كونتروللۇقىدىن چىققان ۋاقتىدا بالايىئاپەت كېلىشى مۇمكىن، مۇشۇنداق ھازىرقىدەك. شۇڭا ئەمدى ئۇ ۋىرۇس ئۆزگەرگەن ۋاقتىدا ياخشى تەرەپكە ئۆزگىرەمدۇ، يامان تەرەپكە ئۆزگىرەمدۇ، ئۇنى بىز بىلمەيمىز. ياكى بولمىسا ئۇ ئۆزگىرىش، ئاشۇ، ئەگەر سۈنئىي ئۆزگەرتىش بولغان بولسا، ئاشۇ ئۆزگەرتكۈچىنىڭكى مەقسىتىگە قاراپ بولىدىغان گەپ. ئۇ ئادەمنىڭ مەقسىتى، يامان غەرىزى دۇنيانى ۋەيران قىلىش بولسا، بەلكىم ئۇنى ھازىرقىدىنمۇ ۋەھشىي بىر ۋىرۇسقا ئۆزگەرتەلىشى مۇمكىن. ئۇ ۋاقتىدا، ئەلۋەتتە، ھازىرقىدىنمۇ يامان ئاقىۋەت چىقىرىشى مۇمكىن. بۇ پەقەتلا بىر پەرەز ئەمدى. ئۇنىڭكى قانچىلىك نېمىسى بولىدۇ، رېئاللىقتا بولىدۇ، ئۇنى بىز ھازىر بىلمەيمىز. كۆپتىن كۆپ رەھمەت. ھۆرمەتلىك قېرىنداشلار، لېكسىيەمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. بۇندىن كېيىن بۇنداق لېكسىيەلەر كۆپ بولۇپ تۇرىدۇ ئەمدى بۇ مەزگىلدە. بۇندىن كېيىن تېخىمۇ قولايلىق بىر سۇپا تېپىپ، زۇمدىن باشقا، مەسىلەن، ۋېبەكس بولامدۇ، يەنە شۇنى بىز ھازىر ئاكادېمىيەدىكىلەر شۇنى مەسلىھەتلىشىۋاتىدۇ، قايسى خىل پلاتفورما ئارقىلىق بىزنىڭ قېرىنداشلارغا كۆپرەك مۇشۇ لېكسىيە بېرىپ نەپ يەتكۈزگىلى بولىدۇ دېگەن تېمىدا. بۇندىن كېيىنكى لېكسىيە خەۋەرلىرىنىڭ ھەممىسىنى نېمىدە، ئۆزىمىزنىڭكى تور بېتىدە، ئۇيغۇر ئاكادېمىيەسى تور بېتىدە تاپالايسىلەر. ئاندىن فېيسبۇكتا ئەگەشسەڭلارمۇ بولىدۇ. بۈگۈنكى بۇ لېكسىيەنى قاتنىشالمىغان قېرىنداشلار ئۈچۈن بۇ لېكسىيەنىڭكى بەزى قىسىملىرىنى بىز تورغا چىقىرىمىز، يۇتيۇبقا ۋە ئاكادېمىيەنىڭكى فېيسبۇك سەھىپىسىگە. ئەگەر يەنە سوئال بولسا، شۇ سوئالىڭلارنى ئاكادېمىيەنىڭكى تور بېتىگە ياكى بولمىسا فېيسبۇك يولى ئارقىلىق شۇ يەرگە يېزىپ قويساڭلار بولىدۇ. بىز ئۇنىڭغا سىلەرگە جاۋابىنى يەتكۈزىمىز. ھەممىڭلارغا كۆپ رەھمەت ۋاقتىڭلار ئۈچۈن. دوكتور مەمەتئىمىن ئەپەندىمگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ۋاقتىڭىزنى چىقىرىپ ھەممەيلەنگە شۇنداق مۇھىم بىر لېكسىيە بەردىڭىز. ئويلايمەن، قېرىنداشلار سوئاللارنى سوراش ئارقىلىق كورونا ۋىرۇسلار توغرىسىدا تېخىمۇ كۆپ چۈشەنچىلەرگە ئىگە بولدى. ھەممىمىز ئۆزىمىزنى قانداق قوغداش، قانداق قوغدىنىش، قانداق قىلىشىمىز كېرەكلىكىنى ئۆگەندۇق دەپ. بولىدۇ، ئۇنداق بولسا، لېكسىيەمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇردۇق. ھەممىمىز ئامان-ئېسەن بولايلى، دۇنيانىڭ قەيەردە بولۇشىمىزدىن قەتئىينەزەر. بولىدۇ، خوش. رەھمەت، مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى مۇشۇ پۇرسەتنى يارىتىپ، كۆپچىلىك بىلەن ئورتاقلىشىشقا پۇرسەت يارىتىپ بەرگەنلىكى كۆپتىن كۆپ رەھمەت. خەير خوش.